گدان پوڈکاسٹ ءِ بندات ءَ من مہرانی دروت سر بات ہمے چاروکاناں۔ شرمندہ، مارا بازیں کلا میسج رستہ سنگتانی کہ ما بلوچستان ءِ تاریخ ءِ حوالہ چو کہ مراگش کنگ ءَ اتاں کہ بازیں مردمانی گوشگ کہ مئے شخصیتانی بابت ءَ کمو بازیں مراگش بہ باں، ہما دوران ءَ کہ ریاست چون جوڑ بوتگاں، ریاستان پرشتگاں چون، اے بابت ءَ بازیں مردمانی گوشگ ءِ پدا مرچی مئے سرحال ہمیش ایں کہ ما چاراں کہ تنیگہ سیت یک نیمگے ءَ بلوچستان ءِ آزادی ءِ جدوجہد بئیگا ایں اور دومی نیمگا یک ڈسکشنے بئیگا ایں کہ تنیگہ سیتک بلوچ وتی تاریخ ءَ مان گیشتہ، بلوچ ءِ لسانیات اگاں من بچاراں اودا ہم مان گیشتہ، بلوچ ءِ جدوجہد ءِ آزادی اگاں من بچارے اودا ہم بازیں اختلافاتاں، بازیں گپاں دیم۔ مروچیگیں عہد ءِ نودربر یا مروچیگیں وہد ءِ نشتگیں مردم گوستگیں کرن ءِ بلوچ حاکماناں کجام نظر ءَ چارگا ایں؟ مروچی ما ہمے گپ کناں کہ تنیگہ سیتک ما نشتہ ڈسکشن کنگا یاں، ما کہ چاکر خان ولنے یا ہیروئے، نصیر خان نوری ولنے بوتا یا ہیروئے بوتا۔ گڑا مرچی ما ہمے سرحال ءِ سرا گپ کناں کہ چاکر ولنے یا ہیروئے۔ ما چاراں کہ چاکری وہدا، چاکری دورا یا کہ کجام امپائر بوتگاں یا کہ شہ بلوچستان ءَ ابید ایندگہ ملکانی تہا ہما امپائر کہ بوتگاں یا حاکم بوتگاں، آیانی کوالٹی چی بوتگاں، آیاں وتی ریاستاں چون چلائینتگاں۔ نوں ہما دوران ءِ وہدا، آ وہدے کہ قدیم ریاست اور جدید ریاست ءِ جوڑ کنگ ءِ تہا فرق چی ایں؟ کامیاب ریاست کجام ءَ را گوشاں؟ وہدے کہ بلوچستان ءِ ریاست ءِ نام بیتیں، گڑا الم ءَ چاکر خان رند اور نصیر خان نوری ءِ نام مئے زبان ءَ کاینت ایں۔ گڑا مرچی ما ڈسکس کنیں کہ چاکر خان رند اور نصیر خان نوری ءِ وڑیں شخصیت ایندگہ قومانی تہا کہ ہست بوتگاں، گڑا اودا آ راجاں، آ قوماں وتی اے ڈولیں شخصیتاناں ہیرو زانتہ یا ولن۔ گڑا بیائے مرچی ما اے گدان پوڈکاسٹ ءَ گوں واجہ شبیر بلوچ ءَ دیما بریں۔ جی، السلام علیکم شبیر بلوچ، تو وش جوڑ ئے؟ وعلیکم السلام، جوڑ ئے، شکر الحمدللہ۔ اچھا، منتوار شمئے مئے دیوان ءَ آیگ ءَ، ما تئی لک لک منت گراں، گدان ءَ تر وش اتک گوشاں۔ چوناہا ما، مئے مرچیگیں مراگش، مارا بازیں مردماں چوش کہ من گوشت کہ مارا کلہ کرتہ یا میسج داتہ یا گپ کرتہ کہ بلوچستان ءِ حوالے ءَ، بلوچستان ءِ تاریخی حوالے ءَ، چونکہ شخصیتانی سر ءَ بازیں گپاں بوگ ءَ یا بلوچستان ءِ جغرافیہ یا بلوچستان ءِ جوڑ بوگ ءِ ہما زمانگاں کہ فرض کن چاکر خانی یا کہ نصیر خان نوری ءِ آیانی کردانی سرا یا کہ آ دوران ءِ بلوچستان ءِ کر ءُ گور ءِ ہرچی کس کہ طاقت بوتگاں یا ملک بوتگاں یا امپائر بوتگاں، آیانی بابت ءَ مرچی ما گیشتر جستاں یا سرحالاں کہ ریاست چون جوڑ بوتگاں، آیانی پرشگ ءِ سبب چی بوتگاں، حاکمانی نزوری چی بوتگاں، حاکمانی شری چی بوتگاں، لیڈرانی یا کہ قومانی کردار چی بوتگاں۔ بلے بندات ءَ تو مئے چاروکاں ایش سرپد کن کہ ہما ریاستانی جند، قدیم ءَ اور جدید ءَ جوڑ چون بوتگاں؟ منتوار شمس بلوچ، تئی چاروکانی بھی منتوار کہ مارا گوش دارگ ءَ آیاں۔ انچو کہ تو گوشت کہ ریاست چون جوڑ بیتگاں آ دوران ءَ، مطلب ماضی ءَ بگرے، کوہنیں زمانگ ءَ بگرے تاکہ انونیں زمانگ ءَ، مطلب ریاست کہ جوڑ بیتگاں، ریاست پرشتگاں، ریاستانی کمزوری چی، آنی تہ فرق ہستیں۔ مختلفیں دوراں ریاست ءِ ہما ٹولز، اوزار، ہما جوڑ کنگ ءِ اور آ مختلف بیتگاں، مرچی دوران مختلف بیتگاں۔ یا گوشاں گوشی تاریخ، مطلب ہما کہ جنگجو بی، حکمران بی، کنگ و بادشاہ باں، آیانا یاد کن، بازار ہما وڑا یاد کن کہ آیاں ڈسٹرائیڈ کرتا، مطلب آیاں ہر جگہ آتکگاں، مطلب ڈسٹرکشن کرتا، باز جگہ تعمیر بھی کرتا، باز جگہ زیادہ تر آیاں ڈسٹرکشن کرتا۔ دگہ جاگہ گوشاں آرٹس کہ است انت، آرٹس ءَ را کہ مطلب مخلوق ءَ را یاد کن کہ آیاں کریئیٹ کرتا، آیاں جوڑ کرتا۔ آئی ہسٹری ءَ ڈسٹرکشن کرتا، آرٹس ءَ جوڑ کرتا۔ پدا باز جاگہ من کہ اسیکا وانتا، منی زانت و منی پوئی ءَ من زیادہ سرپد بیتگوں۔ ہما ملکانی تہا کہ اودا حکمران آتکگاں، بادشاہ آتکگاں، کنگز آتکگاں یا لیڈر آتکگاں کہ آناں یک ویژنی بیتا، یک پروگرامی گون بوتا اور لانگ ٹرم آنی گولز بوتگاں، گڑا آئینی آرٹس اور ہسٹری، تاریخ اور آرٹس ءَ ملاپ کرتا، آیاں گڑا چون کرتا، کنگڈم جوڑ کرتا، آیاں ریاست جوڑ کرتا۔ آیاں مطلب ہنچو مثال دے کہ یک تو کمرے بنائینے، کمرے بنائینے کے خاطر ترا ہشت لوٹی، ترا سیمنٹ لوٹی، ترا سریا لوٹی، ترا ادرا اوزار لوٹیں کہ درا یک جباں، گڑا تو آ کمریا کنے اور آئی بنیادی بیشیں۔ پدا بھی ترا یک مستری لوٹی، یک ہما کہ بھی آ کہ تی کمریا جوڑ کن، جوانیں مستری بھی ترا یہ اوزار باں، گڑا کمریا ہمے وڑا کہ ریاست بیتگاں، ہمے وڑا کہ ملک بیتگاں، آیانی واسطہ اوزار کہ است انت، ہما ہشتی گوشے، سیمنٹی گوشے، سریائی گوشے، آئی سریا، آئی سیمنٹ، آئی ہشت، آئی مورلز ویلیو بیتگاں، آئی آرٹس اور ہسٹری ءِ ملاپ بیتا، آئی تا موریز بیتگاں، آئی تا کوڈ آف ایتھکس بیتگاں، آ ایمانداری بیتا، آ کرپٹ نہ بیتا، آئی منا نیپوٹزم زیادہ کم کرتا گوشے، آئی منا ماضی اگر ترا گوشیں، عدل و انصاف پہ بنیادا گڑا ہمے ریاست آئی اے سیمنٹ بیتگاں، آئی جند ءِ تہا ہما مستری ءِ حساب ءَ وژنی بیتا، لانگ ٹرم گول بوتا، گڑا آیاں چون کرتا، امپائر کریئیٹ کرتا، ریاست کریئیٹ کرتا، مزن مزن ملک جوڑ کرتا۔ پدا ہمائنی ملکاں 500 سال، 5000 سال، ہزاراں سال پدا دومی ارد گرد ملک قابض بیتگاں، ہما سلطنت دیما شتگاں۔ ما ترا ایشی یک مثالے دی، روم ءِ۔ روم ءَ ادا بیت کہ یورپ ءَ باز مردم زان، مئے زاناں۔ روم قبل مسیح ءَ، شے پیغمبر حضرت عیسیٰ ءِ پیدائگ ءَ ساری کہ روم ءِ ریاست جوڑ بی۔ روم ءِ تہ کہ یک مردے آ رکشن جولیس سیزر۔ جولیس سیزر کہ آ جولیس سیزر یک ویژنی بیگو کہ ما دیما کائیں، یک ریاستی جوڑ کنی، انچو کہ آ وتی ملک ءَ دیما بری، آئی وتی کونیں دیستگ اش۔ گڑا جولیس سیزر کہ روم ءِ تہا، اودا سینیٹ بی اور آئینی اسمبلی بی، روم پدا دو ایریا بی، یکی ارشن گولز بی، گولز ءِ گورنر، گولز کہ مرچی دوران ءَ گوشنت تے فرانس ءِ، بیلجیم ءِ یا نیدرلینڈز ءِ ایریا یا، اے ایریا ارشن گولز، نو آ ٹائم بیتگ، نو مرچی زیادہ تر فرانس و اے ملک ءَ ایشی ءَ، گڑا ای ہمے گورنر بی۔ اے گڑا چون کا، اے گڑا روتیں اودا کراس the Rubicon, انگلش ءِ یک محاورہ ہستے، اے روبیکن ءَ کراس کا۔ اے روبیکن ءَ کراس، روبیکن ءَ کراس کنگ ءِ معنی ای ہمیش کہ اٹلی ءِ گورنمنٹ ءَ چیلنج کا، روم ءِ گورنمنٹ ءَ اودا آت، ہما وقت ءَ چیلنج کا، گڑا وتی ملک ءَ پدا خانہ جنگی بی وت مت اشن درمیان ءَ۔ گڑا خانہ جنگی ءَ جولیس سیزر کٹی۔ جولیس سیزر کہ کٹی تے، پدا جولیس سیزر ڈکٹیٹر جوڑ بی، بلے ڈکٹیٹر آ دوران من ہر کس کہ بیتا، آ ڈکٹیٹر بیتا، ہر کمی پرنسپل بیتا، کمی چی بیتا۔ من تر جولیس سیزر ہمیں کہ پرنسپل اصول تر یک اصول گوشی۔ آئی گوں پومپو یا ذاتی اختلافات بیتا کہ پومپو آرا نہ منتا، آئی خلاف بیتا۔ پومپو کہ رو وقتے آ ٹائم مصر بی بیتا گوں۔ گڑا اے رو مصر ءَ، گڑا مصر ءَ کہ رو، مصر ءِ ہما کہ گورنمنٹ بی آ ٹائم حکمران باں، آ گوشاں ما پومپے ءَ گراں زوراں جناں، جولیس سیزر ءَ دیم دیاں، جولیس سیزر گلا بی کہ مان آئی مخالف ءَ را جتا۔ گڑا اے کہ پومپے جناں، گڑا جولیس سیزر ناراض بی کہ تو منی ملک ءِ باشندہ ءَ را، منی ملک ءِ مردم ءَ را تو چون جتا؟ ذاتی منی اختلافات گوں مئی وتی جاگہ، مطلب پرنسپل بیتگا، مورلٹی بیتا، کمے اصول بیتا، ہما مورلٹیزانی بنیاد ءَ ہر چیز کہ روم آ ٹائم ءَ پرنسپل سیٹ کرتگ، ہمائنی بنیاد ءَ مرچی یورپ ءَ باز چیز چلگا انت گوشے۔ گڑا آ یک ایش انت، پدا اے جنگی بی، گڑا شیشی بعد اے کسان ایریا گی، پدا شیشی ءَ کہ بعد کہ اوگسٹس کہ، اوگسٹس ہما کہ مرچی دوران ءَ اگست ءِ نام، اوگسٹ ءَ گوشاں، امریکن اگست ءَ گوشاں، برٹش ءَ گوشاں اوگسٹ، امریکن انگلش ءَ گوشاں تی اگست، پاکستانی بھی گوشاں تی اگست ءِ ما، جولائی بھی گوشاں، اگست بھی گوشاں۔ جولائی جولیس سیزر ءَ شے در اتکا، جولیس سیزر ءِ نام ہما مچنے بیتا، اور اگست شے اگست، اوگسٹس ءَ در اتکا، ہمائی نام ءِ سرا مرچی ایرے۔ گڑا اگسٹس کہ اگسٹس ایشی گوارزک بی، پدا جولیس سیزر ءِ تروزک بی، گڑا ایشرا زوری رودینی و بلا ایڈاپٹ کا۔ پدا ای کہ اور ای گڑا چون کا ایشرا بی برا ویژنی گون بی، ایشرا مورلٹی کمی بی، ای کرپٹی نہ بی، ای گڑا چون کا وتی ریاست تا بڑائینی، ای باز ریاستانی تا رو قبضہ کاں، باز ریاست درگیگ۔ ای پدا آخری کہ روم گوشاں کہ میڈیٹیرین، our sea is Mediterranean, Mediterranean total Roman آنی سی ہے۔ نو میڈیٹیرین ءَ مطلب کم میں ترا ایشی کم شبیر، ہما وحد ءَ گوشت کرت کنے کو کجام زمانگ ءَ؟ اے قبل مسیح، 300، 200 قبل مسیح ساری ءِ دور ءَ، قبل مسیح ءِ مطلب بنیاد ءَ شے گوشگا۔ جی۔ حضرت عیسیٰ ءِ آئیگا ساری، پیغمبر ءِ آئیگا ساری۔ گڑا اے گوشاں ما میڈیٹیرین ہے، میڈیٹیرین کہ است تے میڈیٹیرین سے خطہ سی کہ است مچنکاں۔ میڈیٹیرین نارتھ افریقہ، لیبیا، الجزائر، تیونس اور مصر۔ اے تئی نارتھ افریقہ، اگہ تو میڈیٹرین پدا نقشہ چارے، اے علاقہ ایں، ایشرا گوشاں میڈیٹرین۔ ایشیا ءِ تہ میڈیٹرین کہ است انت، ملا شام، اسرائیل، ترکی، جارڈن، اے ایشیا ءِ تہ سے براعظم کہ گوشنت، ایشیا ءِ تہ ایشاں کاں۔ پدا یورپ ءِ تہ تئی گریس، اٹلی، فرانس، اسپین و رومانیا، اے خطے ءَ درا کاں۔ مطلب اے ٹوٹل خطے ءِ تہ پدا ہمے اوگسٹس، ایشانی کہ ہمے جولیس سیزر ءِ وچن بیت، اے درائیں خطے ءَ کہ اے حکمرانی کناں۔ پدا گڑا شیشی بعد بی، بلا ایشی کہ چکا سال، 200 سال، 300 سال، اے ہمدکایاں حکمرانی، 500 سال تک ہمے جاگہ کناں، پدا ہزاراں سال شیشی بعد پدا چون بی، یک درمیان کہ ایشانی بادشاہ کہ اے حکمرانی کن، دو حصے کن وتی رومن ءَ۔ یک حصہ مغرب ءِ سائیڈ ءَ حکمرانی کن، یک حصہ مشرق، ایسٹ ءَ، یک مغرب ءَ کن، یک مشرق ایریا ءَ کن۔ مشرق ایریا استنبول ءَ کہ گوشاں، قسطنطنیہ ءَ گوشاں، آ ایریا بیت، گریس اور آ بیلٹ بی۔ اور پدا مشرق ءِ کہ سائیڈ گوشاں، آئی تہ دو ریورز کہ است یا دریا گوشاں۔ یک دریا را گوشاں ڈینیوب دریا، کہ آ دریا جرمنی، رومانیا، بلغاریا شدا بگر تانکہ اے ننگا گیتے۔ اے ایریا بی۔ دومی دریا را گوشاں رائن ریور۔ رائن ریور سوئٹزرلینڈ ءَ گی، آسٹریا ءَ گی، جرمنی ءَ گی، اور اے دوئیں کہ دریا بیتگاں، اے دریا ایشی باؤنڈری تعین کرتا کہ اے باؤنڈری دا ایشی بیتگاں، آنگے بیتگاں۔ ایشاں حکمرانی کرتا اور ایشانی باز جوان بیتا۔ پدا چون بیتا، تئی ہما کہ سوال کائے، پدا کہ وقتی اے چلتا، گڑا ایشانی تا اتگاں ہمے کہ نارمز بیتگاں، مورلز بیتگاں، فوک ویز بیتگاں، ایتھکس بیتگاں، ایمانداری و مخلصی بیتا، وتی قوم ءَ یک ویژنی بیتا، آیانی زاگ کہ اتگاں۔ آ دوران بیتا، بادشاہ بیتا، بادشاہ زاگ آتا، بادشاہ زاگی جوانیں بیتا، حکمران زاگی جوانیں بیتا، آئی سلطنت را وسعت داتا۔ اگہ آئی زاگ ءِ تہ ہمے کہ تو گوشے، خصلت گوشے، یا ہمے چیز گوشے کہ ہست انت کہ چونکہ کمرے ءِ گا، مکان ءِ گا کہ سریا، سیمنٹ اور اے بنگ آ جوان بی۔ اگہ اے چیز نہ باں، گڑا ختم بی ایشیں۔ گڑا ایشانی زاگاں چون کرتا، وتی پس و پیروکانی لیگیسی ءَ را ملک کرتا۔ مطلب لیگیسی ءَ ملک کنگ ایشیں کہ ہمایانی کرتگیں چیزانی سرا ایشاں سیاست کرتا، ایشاں حکمرانی کرتا، ایشانی تہ پوٹینشل نہ بیتا، اے انکمپیٹنٹ بیتگاں، ایشانی تہ آ چیز نہ بیتگاں، گڑا ایشاں حکمرانی نقصان داتا۔ مطلب روم ءِ گتا کہ اے بیتا، روم ءِ تہ پدا آتا، یکی آتا روم ءِ تہ، اے کہ اوگسٹس بیتا اور جولیس سیزر ءَ بعد کہ بیتا، کالی گولا بیتا۔ مطلب کالی گولا ءَ بعد کہ است، آ باز دگہ یکی است نیرو بیتا، بلکہ نیرو ءِ گا بھی یک مشہوری است کہ اردو ءَ بھی گوشنت کہ روم جل رہا تھا اور نیرو بانسری بجا رہا تھا۔ ہاں، اے ہما نیرو ہیں کہ نیرو ءَ بھی باز ہما صلاحیت نہ بیتا، ایشی وت وتی کرتا۔ پدا کالی گولا کہ آتا، آئی مخلوقانی زاگانا، نااہلیں مردمی بیتا، زاگانا گتا جتا، جانور کہ ہم کچک بیتگاں، جانور بیتگاں، مزن مزنیں، آئینی دیما دور داتگاں اور پسانا گوشتا، شما پچاری، شما زاگ چو بداں، تانکہ ایشانا اذیت من بدی۔ مطلب آرا مخلوق را تکلیف دیگ، مخلوق را اذیت دیگا، آرا خوشی محسوس بیتا۔ مطلب ہمے گڑا پدا کہ بیتگاں، آستہ آستہ چون بیتا، ایشانی حکمرانی جند کمزور بیتا۔ آخر خارا کہ روم انچو بی، مغربی روم ءَ ما برا دیگاں اے دورنا۔ مغربی روم انچو بی کہ آخری ختم بی، یکی کہ آرا گوشاں میجورین۔ میجورین کہ کیت آ لاسٹ ءَ پدے حکمرانی، آ کوشش کن کہ ما روما ریوائیو بکنی۔ ہما روم کہ جولیس سیزر ءَ داتگے، اوگسٹس ءَ داتگے، ما آرا پدا بیا بحال کنی۔ بلے اے کوشش کن گڑا ایشی درمیان ءَ رکاوٹ بی، پرچا کہ اے دوران ءَ کرپشن انچو زیادہ بیتا، اے دوران ءَ ملا ہما گوشے کہ نیپوٹزم انچو زیادہ بیتا، درا ہر یکے وتی ذاتی نیشنل انٹرسٹ کم، ذاتی انٹرسٹ زیادہ کرتگا۔ گڑا اے کہ بیتگا، گڑا ایشی دیما رکاوٹ بوتا۔ مستریں یک رکاوٹ یک جند سنگت بی، آئی دوست بی کہ آئی سرا سک باور کن، ریکیمری گوشاں۔ بیت کہ ریکیمر کہ اے پدا ہمے دوران ءَ میجورین اور رومن ریاں کارتیج ءَ، کارتیج کہ ہست انت ہنونیں دوران ءَ، اے تئی نارتھ افریقہ ءِ تہا ہمے جاگہ کہ تیونیس ایں، کارتیج ءَ ساری ءَ پینوشین کہ بوتا گوں سیولائزیشن بیتا، ہمے جاگہ کارتیج ءَ۔ پدا پینوشین ءَ چون کرتا، وتی یک نوکیں سٹی کہ ہٹ کرتا، شو کارتیج، کارتیج یعنی پدا پیونک وار بوتا گوں روم ءَ، ہانیبال آئینی بلائیں لیڈری بیتا، آئی تا جنگی ہنو مرچی ہرچی کہ حکمت عملی بی، ٹوٹل ہانیبال ئیگا۔ مخلوق آئی وانی کہ آئی چون آتا، رائن ریور، ڈینوب ریور کراس کرتا و گوں رومن ءَ مڑتا گوں۔ اے پدا ڈیر کارتیج ءَ کہ ما کارتیج ءَ قبضہ کناں و کارتیج ءَ جناں۔ اولی چکراں تاریخ دان گوشگا انت، ہزارانی تعداد ءَ ایشاں شپس زرتا، ایشاں مشن زرتا کہ ماریاں اودارا شکست دیاں۔ بلے ادا ریکی مارا چون کرتا، سازش کرتا، انچو کرتا کہ میجورین اور رومن شکست بوا، ہما وڑے حالات جوڑ کرتا تاکہ آخر کارا آئینا اودا شکست بیتا۔ پدا کہ آخری ءَ وت ریکی مار کہ میجورین ءَ وت گی، میجورین ءَ جنائینی، کشارینی، پدا دگہ سے چار کہ حکمران بی آئینا کشارینی، اے بی پدا ایشرا ایشی تا پوٹینشل نہ بی، مطلب فوجی باں، اے ما سازش کاں، اکثر یکے را صلاحیت بی آرگ جنائیں، آرگ گرائیں۔ پدا ہما باز ہندوستانی گوشاں، اے دومی شاں محلاتی سازش باں کہ شیشی ءَ اے ودا چونکا ہما روم ءَ ختم بی، پدا گولز ءَ تا فرانس تو مرچی گندے۔ آ پدا یک ٹیم بی بی کہ ہولی رومن بی، ہولی رومن و رومن تا فرق ءَ، شالیمار کے دومی کا۔ آ پدا چون بی مرچی فرانس ہمیشہ ہمودو جوڑ بیتا، روم پشتا مرچی روم نیست ہیں۔ فرانس در اتا، جرمنی در اتا، اسپین در اتا، سوئٹزرلینڈ در اتا، برطانیہ تک 500 سال حکمرانی کرتا، اے درا در اتگا۔ مرچی شتگا، مرچی فرانس، روم، ہما آ حیثیت روم آتی، مرچی روم، اٹلی اور شیشی تو برطانیہ پاور پورتے، شیشی تو فرانس پاور پورتے، آ چیز جند ختم بو کہ اے جوانیں صلاحیت والا مردم اتاں، مورلٹی اش ہست ات، یک ویژنی گون اتش، قومی مفاد اش وتی عظیم داشتگ اتاں، آیاں ملک بنائینت۔ ہما کہ نااہل اتاں، انکمپیٹنٹ اتاں، کرپٹ اتاں، آیاں ملک ءَ را تباہ برباد کو۔ اے روم ءِ مثال ءَ۔ جی۔ دگہ یک گپے ما چوناہا مرچی بند، چونکہ ما ریاستانی سر گپا اتاں، چو دیمتر مطلب ریاستانی کامیابی و ناکامیانی بابت جست کناں۔ بلے مئے چونکہ مئے آزادی پسند گوشاں یا کہ گیشتر زیادہ مردم گوشاں کہ پاکستان غیر فطری ریاست ہے۔ یہ فطری ریاست اور غیر فطری ریاست، ایشی درمیان فرق چی ہیں؟ ایشی پر، شما پرچہ گوشے کہ غیر فطری ریاست ہے؟ مالا، منی جند انداز ہے کہ ریاستی کہ بھی آئی جندارا، کہ فطری ریاستی بھی آرا وت یک تاریخی بھی، آرا وتی جند باؤنڈری باں، وتی جند ہیروز باں، آئی وتی جند کوڈ آف ایتھکس باں، آئی جند وتی درا چیز کہ بنت یا وت یک قوم یا بنیاد بھی۔ مطلب آ پدا دیما رو۔ نوں ما چو گوشاں باز تاریخ تا چارے گوں کہ بوتگاں ریاست جوڑ بیتگاں، دگہ ریاستاں جوڑ کرتگاں۔ پدا آ ریاست نہ چلتگاں ایشی ءَ۔ نوں پنجابی ایں، پاکستان ایں، پاکستان یک غیر فطری ریاستے کہ پاکستان ءَ را برطانیہ ءَ جوڑ کرتا۔ پاکستان ءِ جند ءِ تاریخ است ایں، پاکستان ءِ تاریخ ہندوستانی تاریخ ایں، بلے آ چون کنگ ءَ سینٹرل ایشیا ءَ ہمے کہ بیتگاں، محمود غزنوی ءَ زورگا ایں، ہمے کہ تیمور لنگ ءَ زورگا ایں، آ دگہ گوری ءَ زورگا ایں، آ دگہ کیر ءَ زورگا ایں، آ تو پاکستانی نہ، آ تو سینٹرل ایشیا ءَ، آ پاکستان ءَ آتا ہندوستان ءَ حملہ کرتا، پنجابیاں کارپٹ چیر گپتا کہ شما برے اودا حملہ بکنی۔ بلے آئی نہ ما ایشی نوں بلوچ ہمے دوران ءَ بیتگاں، بلوچستان ءَ بھی حملہ کرتا، بلے بلوچ ءَ ریزسٹ کرتا، باقی قوم ءَ ریزسٹ کرتا، بلے پنجابی ءَ ریزسٹ کرت نہ کرتا۔ ایشی پنجابی ءَ دات، نوں پنجابی ءَ یک ریاست انگریز ءَ دات گو کہ تو بکن وتی ہیرو بھی تئی جندے نا، کلچری بھی تئی جندے نے، تئی جندے یک چیز پنجابی ءِ جندے نیست ایشی۔ آ درا دریانی ءَ زرتا وتی نام داتا، ہمیشہ تو اش روشن کہ غیر فطری ریاست ہے اور یہ وڑیں ریاست لانگ ٹرم شت نہ کن۔ جی۔ جی، چون ما گپ کو میان استمانی حوالے تو بعضی مثال داتا ملکانی، نوں چونا مئے پروگرام مقصد کشک کے جندے حال بلوچستان ہے کہ بلوچستان ہے تا ڈنیانی بابت انفارمیشن اور نالج زورگ ہے کہ وتی چاروکاں سرپدی دئیگ کہ ایندگہ ریاست چون جوڑ بوتگ۔ گڑا نوں ما کائیں بلوچستان ءِ حوالے ءَ۔ گڑا بلوچستان ریاست ءِ کہ نام گرگ بی ہر وھد ءَ گڑا نصیر خان نوری اور چاکر خان رند ءِ نام الم ءَ پیسر زبان ءَ کائیں کہ بلوچستان ءِ ہما جغرافی ءِ حوالے ءَ یا کہ تو ہما حکمرانی ءِ حوالے تو گوشت کرت کنے کہ آیاں تر بلوچستان ءِ نام اور جغرافیہ داتا۔ نوں آیا بلے مئے قوم تنیگی سی تک اے جنریشن، انچوش کہ ما وتی اوپننگ ءَ گو کہ 2023 ایں، تنیگی سی تک آئی ڈسکس کنگ ءَ کہ چاکر ولنے، یا ہیرو ایں، یا کہ ہانی ءَ غلط کرتہ یا فلانی ءَ، ہرچ کار کہ بوتگاں، آیاں مرچیگیں فیمینزم ءِ شکل ءَ چارگ یا کہ ہیومن رائٹس ءِ شکل ءَ چارگ، اے یک جستاں، گپاں، ڈسکشن ءَ پاتگاں۔ نوں جست منی ایش ایں کہ چاکر خانی وڑیں حاکم یا کہ چاکر خانی وڑیں حکمران یا نصیر خان نوری وڑیں حکمران ایندگہ تاریخانی تہا، ایندگہ قومانی تہا ایز اے ولن زانگ باں یا ہیرو؟ بزاں ما حیران اوں، مئے مخلوق باز مردم بیت کہ ما وتی تاریخ ءَ چاراں، مئے دو اعتراض آں چاکری سرا ما ناگی زانگاں۔ یکے اعتراض کنیں کہ چاکر ءَ پرچا براس کشی کرتا، وتی براس ءِ سرا حملہ کرتا گوں دومی ءَ۔ منا آ دور ءِ ریاستانی اور مرچی ریاستانی تہ فرق است۔ آ دوران ءَ ہر کہ ریاستے بیتا، رومن ءَ چارے یکی دومی ءَ مڑتگاں۔ رومن ءَ بعد تو کائے گوں، اگہ تئی کرا ٹائم ءَ من کمیشکی سرا تشریح کرت کنی گوں بہترین اندازی ءَ۔ رومن ءَ کائے سلطنت عثمانیہ ای گوشاں۔ بیت کہ زانے اوٹومن امپائر ای گوشاں۔ اوٹومن امپائر ءِ تہ بھی است انت کہ آ ترکی ءِ گے۔ ایشانی بانی کہ بیتا، اوگوز خان بیتا۔ اوگوز خان ترکی آ بھی باز قبل مسیح آت، آ باز ہم سک دیر انت، آ گوشن ترک، تاتار، یہ دومی ہمائی نسل ہیں۔ ہمائی نسل بیتا، پدا شاہی ءَ بعد عثمان بیتا، عثمان غازی ءَ گوشن۔ عثمان غازی آتا، آ آتا ہمے ریجن ءِ تہ، ہمے ترکی ءُ ہمے نزیک ءَ، ایشی دا کسانیں مشنے فورس جوڑ کرتا۔ پدا آئی زاگ ہوران بیتا، ہوران کمے آئی تا وتی پسے وڑا کمے اصول، پرنسپل، یہ چیز بیتگا کرتا۔ گڑا شی ہوران ءَ بعد، اوگوز خان ءَ بعد ہوران کہ بیتا، گڑا ایشاں پدا چون کرتا، ایشاں دیما برتا، پدا ہمیشانی تا سلیمان دا میگنیفیشنٹ آتا، ایشانی تا مراد ون آتا، ایشانی تا پدا سلیم ون آتا۔ سلیم ون ہما بیتا کہ آئی ٹوٹل سلطنت عثمانیہ ءَ وس داتا۔ مرچی دورن ءَ سعودی پدا بیتا، عرب علاقہ بیتگا ادا گتگاں، پدا ایشاں گتگاں، سلیمان میگنیفیشنٹ بیتا اور محمد فاتح بوتا روشاں۔ محمد فاتح کہ بیتا، آئی ہما کہ مترا اولا گپ کو کہ روم کہ دو حصے بیتا، یک کہ مشرق، یک کہ مغرب۔ مشرق والا قسطنطنیہ، یہ استنبول ہی گوشے۔ آئی استنبول ٹوٹل علاقہ گتا۔ یہ مطلب ٹوٹل روم دومی حصہ ہمائی گتا 15می صدی تنکہ۔ 15می صدی ءَ تک 14می صدی ءَ ادا کہ محمد کے گیتے۔ گڑا اے ٹوٹل زوری ایشرا ترکی ءَ تہ شامل کن۔ اے درا کاراں کن ہمے حکمرانی یعنی گوشن گو سلیمان کہ آرا گوشاں، ترک گوشن کہ ہمے پورا بلائیں ہیرو ہے۔ سلیم آ گوشن ہمے بلائیں ہیرو ہے۔ ایشاں وتی جند ءِ پسانا زرتا، نظربند کرتا، براسانا کشتا، وتی خاندانانی تہ وت ما وتا چکہ چکہ مردم کشتا ایشی ءَ، مردمانی چم تک کشتگ ایشی ءَ، گڑا آ دوران ءَ بیتگاں۔ دگہ دومی ہمے دوران ءَ کہ چاکر خان بلوچستان ءَ حکمرانی کنگ ءَ بیتا، روس کہ است، روس کہ مرچی نے، روس کسان بیتا، روس ءِ سرا نام بیتا کیون رس، پدا ماسکوئی بوتا، شہ ماسکوئی ءَ بعد گڑا ایشرا آئیون دا ٹیریبل ہی گوشن، باز مردم گوشن تے آئیون دا ٹیریبل۔ انچو کہ روگنار لوکبروک وائکنگانی ہیرو ہیں، بلے برطانیہ والا آرا چی گوشن؟ آ میں ولن ہی، ٹیریبل ہی، پرچہ کہ آئی تا برطانیہ سرا حملہ کرتا ایشی ہیں۔ مطلب ہر قومانی واسطہ، مطلب ہر ہیرو الگ بیتگ، انچو بھگت سنگھ ہندوستان واسطہ ہیرو ہے، بلے برطانیہ واسطہ ولن ہی بیتا۔ انچو میں کہ آئیون دا ٹیریبل بیتا۔ آئیون ٹیریبل کہ کسانی ایریا ہی است۔ آ وتی ایریا چونکا ایشرا بڑائینی، ایشرا بڑائینی، درا علاقہ گران کا ایشی۔ آ وتی جند زاگ گا جان، آ وتی خاندان تے چکا میڑ کاں، بوئرزاں گو جنگ کاں، مزنیں خاندانی جنگ کاں۔ ہمیں دوران کہ چاکر، بلے آرا نہ گوشن شاہی بعد پدا کیت، پیٹر the great کہ پیٹر the great ہنو ایران کہ ہرچی کا ہمیں آذربائیجان پدا بیتگاں، یہ دگہ درا علاقہ بیتگاں، ہرچی کا علاقہ گی روس ءَ شامل کا، 17می صدی ءَ کہ گوشیں۔ آ بھی مزنیں مردم جان مزنیں۔ ہنو تو روس ءَ ریا، آ تو پدا ہمیں پیٹر برگ کہ ہست انت روس ءَ۔ پیٹر برگ بھی ہما جوڑ کا ایشیں۔ تو ہنو روس ءَ ریا، روس تو پیٹر the great ءَ وتی ہیرو کا۔ آ پدا کاترین کہ، کیترین کہ تے آری پایم کاری۔ آرا بھی مالا ہما مردم کہ آیاں پچ آ دوران بیتا گوں ایشیاں کہ ریاستانی جوڑ کنگ ءِ خاطرا ترا چون بیتا یک اتھارٹی منارینگ بیتا، دگہ درمیان ءَ میڈیٹر نہ بیتا، سولس نہ بیتا، یا ترا ہی مردم منگی بیتا، ترا یا تو اودا یک قوم تا بیتا، یک گروپی جو حکمرانی کرتا، گڑا آ دوران طریقہ ہمیں بوتگا حکومت تے ایشے۔ گڑا اودا پیٹر دی گریٹ بی بی، آئیون دی ٹیریبل بی بی، اور یہ بی کہ روسا کر، پدا روسے گتا بھی تو چارے درمیان دگہ نااہل حکمران آتگاں، روسا را نقصان داتا، جوانین آتگاں، ایس ٹی بیسل گوشا، آئیون دی ٹیریبل، ایس ٹی بیسل اب جوڑ کاں گوشگاں کہ پدا ہما کاریگر کہ آرا جوڑ کاں چماں کشی۔ ملا ایشی آ پدا کہ آ بھی انچو وتی مخلوقانا کچکانی تا، کچکانی دیما داں باز مردم کہ کچک شوا جنت ایشی چہ وتی زاگ ات کہ جاں، بلے آ بھی آتگاں ایشی۔ پدا ہمے دوران ء تو کائے گوں کہ اسلامی تاریخ گوشاں کہ ما گوشاں کہ اسلام کہ پیغمبر جوڑ کرتا، بالکل پدا ایشانی تا وت ما وت کہ دوران ایشانی حضرت عمر بیتا، ابوبکر بیتا، یہ دوران جوان بیتا۔ پدا حضرت عثمان دور بی، منا حضرت علی اور حضرت بی بی عائشہ درمیان بھی وت ما وت جنگ بی، جنگ جمل گوشاں، جنگ جنین بھی ایشانی درمیان بھی، آرا تو یلہ دے۔ پدا کہ بی گوں امیہ سلطنت جوڑ بی، امیہ کہ سلطنت جوڑ بی، امیہ سلطنت تا اگہ تو تاریخ وانتا، ما شما بیت کن دوستاں، تاریخ تا سے مچن آتا گو اشیاں، یکی آتا گو جرنلی بیتا گو کہ ولید دور آتا، ولید خلیفہ بی امیہ سلطنت ہے۔ ولید کہ خلیفہ بی، ولیدی سے جرنل باں۔ یکی ارا گوشاں محمد بن قاسم، بیت کن ما کتاباں تا وانتا۔ دگہ یکی ارا گوشاں طارق بن زیاد، دگہ یکی است عقیل بن مسلم۔ آ سنٹرل ایشیا ٹوٹل رو حکومت تگی ہمیں امیہ سلطنت جوڑ کن۔ دومی رو سندھ ٹوٹل کی، سیمی کہتے ہیں تاں کہ اندلس اور کہ اسپینیا یا کہ گوش ہے۔ ایک جرنل کے کہاں ہیں، یہ جرنل انت پوٹینشل بھی، صلاحیت بھی۔ پدا دومی کہ ہمیں امیہ ولید کہ کہاں سلیمان کے، آئیشی ٹوٹل دوئیں جرنل تو کشی۔ سندھ والا یا کشی، محمد بن قاسم سنٹرل ایشیا والا یا کشی کہ ہمائی یار فاتح کرتا اور اے موسیٰ بن نصیر تو اے تئی طارق بن زیاد کہ ایشی گوشی اگہ ایشان بھی داں موسیٰ عربی کی جیل کا جنتے اور ایشان کا پدا اے کہ ٹوٹل اے دوران کہ بی گو ایشی اگہ گوشن ایشان ایشی مگتے مجتے مکشتے ما اے بوت کا ہمیں مسلمانانی حکومت درا ٹوٹل یورپ آتگ۔ اودا سنٹرل ایشیا ء گتگیں سئیں جرنلانی تہ ہمیکا پوٹینشل بیتگ۔ منا آ دوران ء ہمے وڑیں، ہمے چیز بیتگ۔ دومی کہ بیتگ گوں اودا یکے کہ است انت، آ دوران ء بیت کن باز مردم اشکتگ گوں کہ ہمے اسلامی انت۔ پدا ایشاں اتہ براسا براسا را جتا، پسا زاگا را جتا، زاگا براسا را جتا۔ آ دوران ء طریقہ حکمران جوان بیتگاں، آیاں اتہ پدا عدل داتا۔ مثال ایگا ما منی خیال ء متی ٹاپک دور بوت، تو ٹاپک آوڑ کائے تے۔ مالا ما ہمے گوشگاں کہ ایشاں اکثر پدا کنسٹرکشن کرتا گوں، تعمیر کرتا گوں۔ مالا عمر بن عبدالعزیز بیتا ہمیشانی دورانی آتا گوں۔ آئی چون کرتا، کنسٹرکشن کرتا، جوانی چیز کرتا۔ دگہ ہارون رشید ہے، ہارون رشید بیتا، بالکل آئی بھی مشن کرتا، آئی چون کرتا، منسٹر بیتگاں، ہرچی بیتگاں، ٹیلنٹ، صلاحیت ء بنیاد آرتگاں۔ مامون رشید بیتا ہمے دوران ء۔ آئی بغداد ء کہ مامون رشید ٹیم بوتا، بغداد ء ٹوٹل پاپولیشن منی خیال ء گوشگاں آ ٹیم با 5 لکھ بیتا۔ یورپ ء برطانیہ ء 10,000 بیتا، فرانس ء 10,000 بیتا۔ مالا ایشاں چون کرتا، ایشاں دنیا ء ہر یونیورسٹیانی تا کہ مردم بیتگاں، درا زرتا، گوشتگیش کہ علم ء سرکل بغداد ء، بغداد ء آتگ انت، انو برطانیہ ء وانگ ء یونیورسٹی ء کہ یک امریکی یونیورسٹی ء رو، گڑا اے درا آتگاں اودا بغداد۔ پدا ایشاں زیرو کہ بیتا، زیرو ہندوستان ء ایجاد بیتا، زیرو ء زرتا آتا وتی ملک ء تا، مالا انویٹ کرتا اور پدا تحقیق ء واسطہ مردمان زر الگ ایر کرتا کہ اے تحقیقانی سرا پدا مزن مزن ایجادات بیتگاں، مزن مزن سائنٹیفک ڈسکوری بیتگاں۔ اے دور ہمے دور، بلے ہمے دوران ء تا امام احمد بن حنبل کہ است انت۔ امام احمد بن حنبل ء ہارون، مامون رشید گی جیل کا، 20 سال جیل کا۔ پدا ہما جیل ء تا امام احمد بن حنبل گوشی کہ منا کہ جیل کا، منا ٹارچر کا، گڑا ما ہما جیل ء تا گندگاں کہ یک دزی بی، گڑا حسین یا حسن نام بی، گڑا دز کہ گڑا ما دز ء گندی، دزار من گوشتہ کہ تو چی ء کائے گا؟ گوشی من باز ٹارچر کناں، منی باز حالت خراب بی کہ بیت کہ من نزانی من برداشت کرت کنی یا نہ کنی۔ گڑا ما دزار، اے جنرل چو انفارمیشن، گڑا دزار گندی، دز گوشی، من گوشتا ترا گوشتا کہ آ منا جیل کنا، من 10 سال کئی جیل بی، 5 سال جیل بی، ٹارچر کنا، پدا واپس سی، پدا مری دزی کنی۔ گڑا اے گوشی یک دزے آ وتی نظریہ یا وتی سوچ، مطلب نظریہ نی، چیز نی، آ وتی کار پہ ٹارچر، پہ جیل، پہ سختی یلہ نہ دا۔ گڑا منا تو یک نظریہ گوں، منا یک سوچے گوں، گڑا منا چون جیل پروشی؟ گڑا گوشی شامد ہما کمیٹڈ بی کہ منا جیل پروشت نہ کن۔ گڑا ایشی ہما آ جدا منا آرا سزا داں۔ ابو حنیفہ کہ ہما اسلامی کہ انو درا یک فرقہ یا مستریں آرا جیل کنا، آرا سزا دیا۔ اے دورا بیتگاں گوئی تاریخ ء تا آ دوران، بلے اے چیزا مردم ہئی تعین نہ کن، تعین آئی چی کن کہ آیا آئی اے دوران ء ناانصافی کرتا، آئی ء اے دوران ء مطلب ایشی کہ علم اور ہما کہ زانتکار بیتگاں، ہما حکمران بیتگاں، ہما آرٹس اور ہسٹری آئی ملاپ کرتا نہ کرتا، اکسا نہ کرتا آرا خراب گوشگ بیتا، اکسا آرا کرتا آرا آ دوران ء جوان گوشگ بیتا گوشے۔ نو ہمے دوران ء ما تی گپ باز بو چاکر خان بیتا۔ بلوچ ء را تو ریاست نہ بیتا، بلوچ ء کرا ہچی نہ بیتا، بلوچ ء کرا چی بوتا؟ اے بلوچستان ء تا ہمے گروپ آتا، ایشاں آتا بلوچستان ء تا ترے ایریا ء داتا، کسانینی ہرچونینی ایریا ء تا۔ پدا تی دومی چیز کہ مستریں چیز کہ ما ایسرا پراؤڈ کناں، فخر کناں کہ مئے ہما چی گوشے مورز، مئے ویلیوز، مئے کوڈ آف ایتھکس، مئے اخلاقی بنیاد، اے درائینانی جوڑ کنوک ہمے گروپ بیتا۔ ایشی ترا داتا کہ بلوچ ء را شہ پنجابی ء، بلوچ ء را شہ سندھی ء، بلوچ ء را شہ دومی قوم ء، ہما ترا اخلاقی کہ چیز داتگ ہمے گروپ ء داتگ ات۔ ایشی اے پدا آئینی سرا اوشتاتگ۔ ہمے دوران ء سنٹرل ایشیا ء تک چاکر خان ء حکمرانی کا روس ء بگرے، یورپ ء بگرے آ ٹیم با، اور ہمے اسلامی کہ وترا گوشاں، بغداد ء تا، ایشاں ہر حکمران ء نی، ہما چوشے کرا 100 100، 50 50، 20 20 جنک ایشاں گتگ داشتگاں، ایشاں عیاشی کرتا، ایشاں تے کرپشن بازانی تے بیتا، بلے پدا بھی آئینی آ چیز چارگ نہ بیتگاں۔ ملا چاکر خانی تا ہما اخلاقی معیار بیتگاں، اخلاقی اقدار، ویلیوز بیتگاں کہ آئینی تا وقتی کہ شیر شاہ سوری ایم آئی یو ء جاں، ایم آئی یو گورنمنٹ ء گی، ایم آئی یو رہے گا بھی ایران ء درمیان ء کہ گڑا چاکر جی سپورٹ کنا۔ گڑا شیر شاہ سوری ڈائریکٹ چاکر ء پیغام دیم the کہ تو نو مئے کہ ادا نہ ایم آئی یو، تو نو کائے، گڑا ترا ما سندھ ء تا اے جاگہ بلا بلا جاگہ دی، تو ادا حکمرانی کا، تو منا سپورٹ کا۔ آ گوشی ما بلوچی ہوں، مارا زبان داتا، ما آئی خلاف نہ رہی ایشی۔ آ گڑا آئینی خلاف نہ رہی، آ وتی گپانی سرا اوشتاں، وتی گپانی سرا چی چی نہ کن ایشی۔ آ دوران تا گڑا اے اخلاقی معیار کہ ہما ترا گوشگا کہ ریاست تے جوڑ کنگا، آئی ایشانا ترا بلڈ کرتا داتا، آئی دگہ چی کرتا؟ مارا تو فخر ہے، آ وتی روس رو دا ٹیریبل سرا فخر کن۔ دی میکر نے کہتا، کہ راگنار لوک بروک کی سرا وائکنگ فخر کن۔ اور دومی ہنس کہ استنت سنٹرل ایشیا ء با ہنسانی کہ استنت، آ وتی لیڈرانی سرا کہ آ درو جانور ء حساب بیت، آئینی سرا فخر کن کہ آئیں مارا جاگہ گتا داتا، آئیں مارا چیز بیت۔ ما یا کہ مئے حقیقی ہیرو ہے، ما گوشاں کہ نام مئے ہیرو خراب۔ ما چون کنگا، ما چاکر خان ء 15می صدی چاکر خان ء 21می کرن ء وتی دوران ء گوشاں کہ ہما کاران ما کنگا، 15 سالمی صدی ء نشتگیں چاکر خان ہما کار ء بکن۔ آ دوران ء تو بچا، آ دوران ء چاکر خان ء گوں ہما دور ء کمپیئر کن، چاکر خان ء گوں مرچی دوران ء کمپیئر کنگ، اے وت یک ناانصافی، اے وت ہمے علم، ہمے زانت، ہمے شعور ء کمی ء نشانی ہے۔ جی۔ جو انسانانی تا چون ما یک عادتے میں ہستیں، تا چونکہ تو مثال داتا، اسلامی حوالے تو بازیں مثال دا، منی ذہن ء کہ آتگوں۔ چوناہا مئے کرا یک، ہر وہد یک عادتے ہستے کہ یا کہ خیالے یا مائنڈ سیٹے کہ یکے یک غلطی کو، یا کہ ردی کو، یا کہ یک دورے یا یک کارے کرتا، گڑا آ باقی آئی درائیں چیزاں یک نیمگا کناں۔ فرض کہ نواب اکبر خانی حوالے ء بازیں مردم تنیگسی تک ہمیں ڈسکس کریں کہ نواب تو نام بگر اشی فلان جگہ پاکستان منتا یا چو بوتا یا گورنر بوتا یا پیپلز پارٹی سپورٹ کرتا۔ لہذا تک تنیگسی تک آرا مطلب منگا تیار نہیں۔ دومی نیمگا ہمیں وڑا کہ تو گوشت کہ اسلامی حوالے ء چو اگاں ما بچاراں گڑا حضرت عمر، مطلب حضرت عمر، چہ دنیا ء مستریں جرم و ہمائیں کہ چہ پیغمبر کشگ ء، آئی گوں مری پیغمبر جن زہمی کشتے کہ مری پیغمبر جناں۔ مطلب اے کریکٹر تا آ پدا شت آئی، مطلب آ اگاں آئی گوہار مملتیں یار مداشتی نہیں جتگا۔ گڑا پدا نوں مرچی باندا دنیا آرا و ہیروئے سمجھی نا، چدو مستریں جرم و نہیں نا کہ دنیا ء تہ مذہبی حوالے ء، بلے آ ہما جرم ء کنگ ء، بلے آرا مخلوقات آ سنسا و نہ چاری نا۔ بلے مئے تہا یک استے کہ تنیگسی تک ہمے چیزانی تہ ما در نیایگا ایں کہ چاکر ولنے یا ہیرو ایں، حمل دزے، داد شاکیاں یا فلانی چی ایں، اے قصہ ہاں۔ ما ہمیشی تہ تئی بالکل ہمے تئی گپ ء تہ ما یک ایڈ کنی، مداں تو چون کنے بلوچانی تہ چاکر ہیرو بیتا، چاکری ہما کردا مان کہ جوان بیتا۔ چاکری دورانا بیتا، نصیر خان نوری بیتا، عبدالحق خان قاہر بیتا، یا کہ سمندر خان سکی بیتا۔ سمندر ایشانی تو رول ء ترا منگی ایں۔ ہمے دورانا محمود خان بیتا، گوشگا کہ نصیر خان نوری دورانا، نصیر خان نوری ہما ریاست ترا داتا کہ شہ بلوچستان ء شہ بگر، شہ کوئٹہ ء گر یا بندر عباس ء، تک بندر عباس ء بگر تاں کہ کراچی ء، اے درا بلوچ ء ترا ایریا ء داتا اور ایشرا پروٹیکٹ کرتا شہ ڈنی ء۔ پدا تئی ریاست تارا شہ انچو کہ احمد شاہ ابدالی ء صفوی ریاست کہ بیتگاں، ایران ء دستا بیتگاں، ایران ء دستا شاہینی ء وتی ہما نادر شاہی کہ مچن بیتا، رول ختم بیتا، آ شاہی وترا آزاد کرتا۔ احمد شاہ ابدالی گوشت کہ من نوں ایران ء نہ منیں۔ انچو نصیر خان نوری ء ترا شہ افغانستان یا دومی ریجنانی کہ ایران بیتگ، شاہیانی ہما چی گوشے، غلامی گوشے کہ منا نوں نہ، ما آزاد ریاست ء، آئی وتی بھی اعلان کرتا کہ من بلوچ وت سورن ء، بلوچ وت یک وتی آزاد ریاست ء، گوں ما ٹریٹی کنے، ٹریٹیانی مطابق من ترا اے حد ء مدد کنی، تو منا اے حد ء مدد کنے۔ آئی اے کرتا، اے وت یک بلائیں تاریخ، اے وت یک ہسٹری، اے وت یک بلائیں چیزے کہ ترا بلوچ ء را داتا ایشے۔ آ پدا محمود خان ء، ہمائی ٹائم با کہ ہرچی کہ رینیو آتا، نصیر خان نوری ء گا، نصیر خان نوری ء گا منی خیال ء یک رشن، روسی دانشوری گوشی کہ نصیر خان نوری ء 3 بلین آ ٹائم بے باز بیتا، 3 ملین کہ کچا زر ایر کرتا کہ ای ہما خزانے تے بیتا، پدا کہ ایشی زاگ آتا، ہما 3 ملین ملا 3 لکھ ات، 3.5 لکھ ات کہ آتگاں۔ ملا تو پجا آئی چی کہ کرتا، ہما جاگہ کہ آئی گتگاں، ہما جا کراچی ء را گت، تالپوراں پدا بو آئی نائلیا۔ مغربی بلوچستان ء باز علاقہ دومی مردماں گت قبضہ کرتاں۔ ملا اے چیز بیتگاں، پدا التیاس خان بیتا، محبت خان بیتا، دومی بیتگاں، ایشانی تہ کمزوری بیتا، تو ایشانی کمزوری انت انچو کنے گو، انچو کہ من ترا اولا گوشگا اتوں، ملا ترک تو ہمے وڑا کن، ترک اے نہ کہ درا وتی ہیرو ہیں غلط کن۔ ترکی تا، ترکی تا بیتا، ترکی چار کوک کہ است۔ اے دوران کہ عثمانی سلطنت آتا، چار مستریں کوہ کہ است، کوہ طور، کوہ کاپ، کوہ الماس اور کوہ بالکان۔ اے درائیں کوہ کہ یک جبان چونکہ اودا ریور، ایشانی درا باؤنڈری بوتا۔ اے جاگہ درا ایشاں حکمرانی کرتا، تاکہ افریقہ ملکانی تا ایشاں حکمرانی کرتا، تاں کہ ایشیا تا چکا ملکاں بلائیں چکا سال، 15می صدا بگرے تاں کہ 1900، دومی جنگ عظیم ء 1919 تک ایشاں حکمرانی کرتگ ایشی ء۔ گڑا ایشی تہ یک دوران کہ کائیں ناہلیں کہ سلیمان دا میگنیفیسنٹ کہ انصاف، عدل، آ رواداری کا کن۔ آ بلے کہ وتی براساری جاتا، آ تو ہما چاکری وڑا، آ تو درسانی تہ بیتگاں۔ بلے کہ حکمرانی رستا، حکمرانی جوان کرتا۔ جاگہ گتا، بالکان تک علاقہ گتگاں، بلغاریا، یورپ علاقہ گتگاں، پدا ایشانی ہما دومی تک سعودی گتگاں۔ اے جاگہ کہ گتگاں، پدا ایشانی تہ کہ است با یزید کہ گوشنتی۔ با یزید ہنچو کہ کمزوریں نااہلیں حکمران بیتگاں، کہ کرپٹ بیتگاں، انکمپیٹنٹ بیتگاں، آئینی تہ ہما انصاف دیگ ء بچن نہ بوتا۔ منا وتی دومی ء کہ انچو رومیگ ہم بوتا کہ منا دومی ء لیگیسی ء ملک ء اے بایزیدی انچو بیتا۔ گڑا بایزید کہ چون بی، بایزیدی کہ کئے گوں گڑا باز تیمور کیت، تیمور لنگ کہ اسے۔ ما ہمے گڑا سرا گو کہ یورپ ء ویلن ہرچ کتاں بوتگاں، وائکنگ بیتگاں، وینڈالز بیتگاں، یا جرمن ٹرائب بیتگاں کہ آ ٹائم با، گڑا ایشیا ء کہ بیتگاں، آ گڑا ہمے چنگیز، ہلاکو خان، اے بیتگاں۔ گڑا تیمور کے سرگی، گڑا تیمور دا تاریخی چیز گوشی گوشی۔ تیمور کے بایزید گی، بایزید چون بی، ہما گوتی پس و پیروکانی وڑا، مطلب باز نائل بی، عیاشی، دگہ دومی کار، کرٹ مرٹ بی، تیمور کے گیتے، اور تیمور پدا گوشی تے، ملا تی خزانہ کجا، خزانہ کے؟ پدا گوشی خزانی داں، سوری داں، تی گوشی بزو بایزید شم بو۔ آ گوشی ما ایشاں چون وارت کنی؟ پدا زوری تے بارت تے، ہمے کہ دنیا ء آ ٹائم ء بیتگ انت اش کہ عیاشی و عیاشی یعنی طریقہ و ظالمو بالو، درائیناں زوری کہ بیا اودا نوں ڈانس کا۔ من گوشاں تاریخ ءِ تہ مستریں کچرائی کہ استیں بایزید تیمور کنت ایش ایں، گڑا ایشی ہما مردم کہ نہ اے گوشت ما تچیں رنگ گڑا تچگ ءَ بینت۔ پدا آخری ءَ چونی کہ وتی پنجری ءَ تائی کہ ہر جاگہ ءَ تیمور رو، اے بادشاہی پنجرے۔ ہما حکمران کہ آئی درا دنیا ءِ چاریں ترا کوہاں گوت کہ اے درا کوہ ریجن آئی تکا پس و پیروکاں کرتگاں۔ آئی نائلیں مردم کہ آ درا حکمرانی ختم کن، پدا گڑا ایشی زاگ کایاں، پدا زاگی وت موت کایاں، پدا گڑا سلطنت ءَ وست دیاں۔ ملا نائل آتگاں۔ منی گپ ءِ مقصد اش کہ تاریخ ءِ تہ مردمانی تہ ہما کہ پوٹینشل بیتگاں، مورلٹی بیتا، اخلاقی اقداراں شتا، ہما موریزانی سرا شتا، اور پدا آئی آرٹس و سائنس یجا کرتا، آرٹس و تاریخ ءَ یجا ملاپ کرتا، ایجادات کرتا، آیاں وتی قوم ءَ را وشیں زند داتا، وتی سلطنت وسیع کرتگاں۔ نائل بیتگاں، چاہے محمود خانی شکل ءَ بی، محبت خانی شکل ءَ بی، التیاز خانی شکل ءَ بی، بایزید شکل ءَ بی، ریکی میری شکل ءَ بی، ملا یورپ ءِ تکا ءَ، رومنانی تکا ءَ، کالی گولائی شکل ءَ بی، گڑا آ چون کرتگاں، آیاں وتی ہما سلطنتاں ختم کرتا، نقصان داتا، آیاں داتا۔ مین چیز ہمے بیتگاں۔ ہیرو آناں ہر کس ءَ چاکر بیتا، نصیر خان نوری بیتا، سمندر خان بیتا، سخی سمندر بیتا، عبداللہ خان قہار بیتا، آیانی سرا مردماں فخر کرتا وتی ہیروانی سرا۔ آیانی سرا مرچی عثمانی سلطنت ءِ تہ سلیمان دا میگنیفیسنٹ ءِ سرا فخر کنگ کہ مئے بلاہیں تاریخی ہیروئے بیتا۔ مرچی ہمے وائکنگ راگنار لوکناتی سرا فخر، لوکبروکی سرا فخر کن۔ مرچی تئی، مطلب، بل کہ برطانیہ گوشی کہ منی ویلنے، بلے آ آئی سرا فخر کن۔ مطلب ہر یک قومی ءِ تہ بیتا کہ وتی ہیرو، انو آئی اے نہ چارتے کہ آ دوران ءِ تہ آئی کجا، آ دوران ءِ تہ تقاضا اے بیتگاں کہ یک لیڈری ءَ را آئی تہ جرات بہ بی، بہادری بہ بی کہ آ منا یک ریاستے دات کرت بکن، منا چہ دومی مخلوق ءَ پروٹیکٹ کرت بکن آ دوران ءَ۔ پدا آئی تہ چیزے مورل ہمے کہ گراؤنڈ کہ استاں، مورل گراؤنڈ آئی بہ بی، آئی تہ مورلٹی بیتا، آئی تہ اخلاقی اقدار بیتگاں، آ اے چیز بیتگاں، گڑا آیاں کرتا آ چاکر ءِ تہ بہ بیتگاں، آ نصیر خان نوری ءِ تہ بہ بیتگاں۔ نوں باقیانی تہ انگت نہ بیتگاں، بلے پدا بھی آیاں وتی ہیرو کرتگاں۔ جی۔ جی، تو پیسر ءَ گپے جنگ ءَ ات کہ چونکہ ما بلوچستان ءِ حوالہ ءَ گپ ءَ ایں، بلے پیسر تو گپے جنگ ءَ ات کامیاب ریاست، ناکام ریاست۔ تو بازیں ریاست کامیاب بوتگاں، بازیں ناکام بوتگاں، تو ایشی کم پس گپ جا۔ تو یک جستے ایش کہ کامیاب ریاست اور ناکام ریاست تو کجام ور گوشے؟ اور دومی تو پرشگ ءِ یعنی گپ جا کہ بازیں ریاست حاکمانی حکمرانی نااہلی ءِ وجہ چہ پرشتگاں۔ گڑا چو ما بچارے بلوچستان ہوں پرشتا یا پروشگ بوتگ ہوں۔ گڑا ادا دومی جست اش انت کہ آیا بلوچستان ءِ پروشگ یا کہ بہر و بانگ کہ بوتہ، ادا ہوں بلوچ حاکمانی نزوری بوتہ ہوں، حکمرانانی؟ ما ہمے گوشگاں، بالکل، ما گوشگاں کہ ریاست کہ پرشتگاں، ریاستانی پرشگ ءِ تہ ہما یکی بیتہ کہ آیانی حکمرانانی اخلاقی زوال بیتہ۔ آ اخلاقی طور ءَ نا دیوالی ءَ بیتگاں، ملا دومی آیانی تہ بیتہ گوں کہ آ انکمپیٹنٹ بیتگاں، سیمی آنی تہ بیتہ کہ کرپٹ، بژمان، آ ٹائم ءَ کرپشن ءِ لیول ای بیتہ کہ عیاشی بیتہ، ملا وتی ہما دومی آیانی دگہ طریقہ بیتگاں، شراب، دومی وتی مچن، ہما مائل تہ نشتہ بس کا دگہ آ ظالم بیتگاں، گوں وتی عوام ءِ سرا، وتی مخلوق ءِ سرا آیاں ظلم کرتہ، گڑا آیاں چون کرتہ، ہمایانی وجہ ریاست بایزیدی ہمے کار کرتہ، تیمور لنگ ات، عثمانی سلطنت ءَ را گپت و مچن کوشش ءَ۔ ہمے وڑا کہ بیتہ گوں ہمے مچن ءِ تہ، عثمانی سلطنت ءِ تہ، مطلب سرا گوں کہ سلیمان بیتہ، سلیمانی دوران ءَ یکے است تاری نام بوتہ خیر الدین بروسا۔ خیر الدین بروسا افریقہ ءِ تہ بیتہ گوں خیر الدین سلیمان دی میگنیفیسنٹ آئی نام بیتہ، لو گیور بھی بیتہ گوں، میگنیفیسنٹ بیتہ و لو گیور بیتہ کہ آئی مخلوق ءَ را انصاف داتا، باز انصاف پسند۔ گڑا آرا معلوم بی خیر الدین بروسا یک مردمے است انت کہ افریقہ ءِ تہ مسلمانے، گڑا آ ہمے کہ چی گوشے، کشتیانی اور نیول بیس ءِ حوالے ءَ آرا باز ایکسپرٹیز ءَ۔ انا آرا ای کنشن آئی ہما ٹیلنٹ ءَ، گڑا ایشرا لوٹائینی وتی کرا کاری، گڑا ایشرا گوشی تو کار کا اور پدا وتی نیول بیس ءِ مین انچارج ای یورپ ءِ تہ بلاں ای درا کہ علاقہ پتے کرتگاں کہ سلطنت عثمانی ءِ دولت ءِ مستریں دست خیر الدین بروسہ بوتا کہ آ گوں سلیمان دی میگنیفیسنٹ ءَ یجے بیتا، آئی ٹیلنٹ ءَ را صلاحیتانی سرا آئی پدا گپتگاں، آیانا کار گپتگاں۔ باقی من ترا انچو گو کہ سرا بھی داتگت کہ ولید جوان ء، ولیدی سلیمان کہ ولید ہما مرد جرنل کہ آیانا ٹیلنٹ ء، صلاحیت ء، ٹیٹ ء، آیانا اے بنیاد ءَ ختم کن کہ بیت کہ باندا منی سرا خطرے ءَ درسن کن، وتی داں کہ وتی سلطنت ءَ ختم کن، وتی ریاست ءَ درا ختم کن، ایشی آ چیز بیتگ ایشی۔ ملا ریاست جوان بیتگ ہم بی، رول ہمے لیڈرانی بیتا، حکمرانانی بیتا، کہ حکمراناں ریاست بلڈ کرتگا، ریاست جوان کرتگا، گڑا آیاں جوان بوتگا۔ دومی ءَ بل ہمے انڈیا ءَ چاراں بیت کہ باز جاگہ باز سنگتانی، انڈیا ءَ کہ انڈیا ءِ تہا بابر نامیں مردمے کہ ہستیں، بابر، ظہیر الدین بابر، 1215 منی خیال ءَ، 1215 سنٹرل ایشیا ءَ ایشی جنگ گوں شیبانی ءَ بی، شیبانی ایشرا شکست داں۔ شیبانی کہ ایشرا شکست داں سنٹرل ایشیا ءَ، اے بھی ہمے بکے نسل ہے، تیموریز نسل ہے، اے چنگیز خان و تیمور اور اے ہمے نسل ہے۔ ماسا شاہی پسا شیشانی ایشی ہے، ہلاکو خان، تیمور خان، ہمے گروپاں ایشی ہے۔ گڑا اے چونکا اے کہ ہندوستان ءَ، ہندوستان ءَ تقریباً 12,000 کشاں مردمی گون بی گون۔ اودا لودھی کہ بی گون ہندوستان ءِ حکمران، لودھی کرا تو دنیا ءِ مردم بی گون ایشی ہے۔ آ مچنے گتا، سوری، اے بابر کہ ایشی۔ گڑا بابر کہ کئے ادا ہندوستان ءَ، گڑا ہندوستان ءِ تہا بابر کہ ادا کہ قبضہ کن، قبضے ءَ بعد بابری زاگ پدا ہمایون بی، بابر جوان کم بی، ہمایون بی، اکبر بی، کم جوان با پدا جہانگیر بی کہ جہانگیر ءَ را گوشگ کہ آئی زنجیری بیتا، حقا زنجیر ءَ ٹکتا، ہر گڑا عدل و انصاف داتا۔ پدا شاہ جہان بیتا کہ شاہ جہان ءَ را گوشاں کہ شاہ جہان بوت کن شما اشکتا کہ تاج محل اور اے تئی مچن جوڑ بیتا، گو تئی پارلیمنٹ دومی ہے اور دہلی ءَ مزن مزن مسجد بیتگاں اور ہر چی کا مطلب کنسٹرکشن بیتگاں، گڑا شاہ جہان ءَ جوڑ کرتگاں ایشی ءَ۔ ایشی درا سسٹم ایشاں جو ہمیشانی پدا قوم ءِ تہ، نسل ءِ تہ تو کائے گوں ایشی ءَ۔ گڑا ایشانی تہ بھی پدا چینجز کئے گوں ایشی کہ ہمیشی جند ءِ گروپ ءِ تہ ہما شاہ جہان منی خیال ءَ مچنا بھی جوڑ کن گوں، لال قلعہ ءَ جوڑ کن گوں، لال قلعہ ءَ بھی جوڑ کن۔ ہاں، لال قلعہ ءَ جوڑ کن۔ اور ایشی دوران ءَ گوشاں گولڈن ایج آف رول، مطلب بہترین رول ہے ایشی دور گوشگ بھی ایشی ءَ۔ اے دوران مطلب یک تو ایشرا اے گوشن کہ ایشی شاہ جہان ہمیش کہ شاہ جہان ٹوٹل ہندوستان بلڈ کرتا، انجینئری گوشاں، گوشاں کہ انجینئری بوتا ایشی ءَ۔ مطلب ایشی درا چیز کرتا گو ایشی ءَ۔ شیشی بعد گڑا کہ ایشی جند ءِ زاگ کہ اورنگزیب کہ، اورنگزیب کہ، اورنگزیب تقریباً 50 سال حکومتی کا۔ پدا اورنگزیبی جند زر بھی نزوری خزانے ءَ، پہ وت زر نزوری ایشی ءَ۔ پدا یک کتابے ہستے منی خیال ءَ بک اورنگزیب، The Man and the Myth، ڈنی کن۔ باز مردم گوشن کہ اورنگزیب ہندوان ءَ جتا، باز سنچیار جتا، بلے آ گوشن نا نا، اورنگزیبی جندے تا باز، اورنگزیب پدا وتی براس، دو براس بھی جتا، اے بھی چیزے، منا چونکہ چاکر گوشن۔ ہمانی خیال ءَ چاکری گوشن درمیان ءَ کم کم فرق ہستے گوشن، ہمیں درمیان ءَ گوشن، وتی دو براس بھی جتا، منا وتی برازکی جتگاں، زاگ بھی جتگاں، مطلب پسے جندارا بھی گتا جیل کرتا گو ایشی، مطلب آئینی اے چیز تو بیتگاں، بلے پدا بھی وتی کہ ملک بیتا، ملکارا بلڈ کرتا، مطلب حکمرانی حوالے ءَ گوشگا کہ جوانیں حکمران بیتا، ہما کہ ریاست تے بلڈ کنگے آ صلاحیت ایشی تا بیتگاں ایشی ءَ۔ ہما گوشگا کہ ریسیپی کہ ایشی اکبر ءَ یا کہ مکے استعمال کرتا، ملک چی گوشے قبضہ کنگ، ملکانی، دگہ ملکانی گرگ، ہما ریسیپی ایشی بھی کنکویسٹ خاطرہ یوز کرتا اورنگزیب ءَ۔ مالا پدا شی اورنگزیب ءَ بعد تو گندے پدا انکمپیٹنٹ کایاں۔ پدا کہ بہادر شاہ کہ دگہ پدا محمد، منی خیال ءَ آئی نام کہ رنگیلا کہ پدا رنگیلا ءِ دوران ءَ بھی کہ رنگیلا پدا باز ہما آخری حد ءَ ہما گوشن کہ نائل اور عیاش اور ہمے وڑیں حکمرانی بوتا کہ آئی دوران ءَ پدا نادر شاہ کہ نادر شاہ ایران ءِ حکمران بھی، صفوی حکمران بھی۔ نادر شاہ پدا ای دوران ءَ کہ مچن تا ہندوستان ءِ تا، ہندوستان ءَ کہ قبضہ ءَ کا رنگیلائی کرا، رنگیلائی ٹوٹل کوہ نور کہ ہما گوشنت انو۔ ٹوٹل رنگیلائی یا کوہ نور ءَ بھی با، پدا رنگیلائی جندارا بھی بے عزت کا اور ٹوٹل ہر چی کہ مغلاں دولت زر ایر کرتا، دراں زر و دولتاں زوری گوتا رو، ہما چی گوشے مورے تاتی گوشاں، پیکاک ترون کہ گوشنتے، مورے تات۔ آ مورے تات بھی با، کوہ نور بھی با، دراں وسائل ہم با۔ ملا رنگ اے ہندوستان را بلائیں جھٹکے جنت و زوری درو۔ ملا نائل بیتا ایشی، آ قابل بیتگا، ایشی آتا، ایشاں چو کرتا تو پس و پیروکانی لیگیسی مل کرتا، گڑا آیا چو کرتا نقصان داتا، درا چیز برتگا۔ مقصد منی گپے پدا ہمیش کہ ایشی ایماندار مخلص بلڈر کہ ریاست بلڈ کناں، آیانی تہا ہما کوالٹی، صلاحیت بیتگاں، آیاں ریاست جوڑ کرتا۔ آیانی تہا انکمپیٹنٹ بیتگاں، نااہل بیتگاں، اور پدا عیاش اور کرپٹ بیتگاں، آیاں ملک تباہ برباد کرتگاں۔ نوں پچا بابر ءَ بلاہیں یک کنگڈم ہی جوڑ کرتگ ہندوستان ءِ تہا، اے رنگیلا ءِ تہا، پدا رنگیلی ءَ بعد، پدا اے یک دوری چیز بیتگ کہ خاص کر مغل، اے صفوی کہ بوتگاں، یا کہ پدا ہمے نادر شاہی زی بیتگاں، یا اے وائکنگانی چیزی بیتگاں، ایشاں جاگہ حملہ کرتگ، پدا واپس شتگاں۔ باز جاگہ، باز کہ آتکگاں، مطلب بابر بیتا، بابر ءِ جند ءَ، بابر پدا ادا قبضہ کرتا ایشی۔ باقی مطلب تیمور بیتا، ہلاکو خان بیتا، چنگیز خان ءَ چیزی بیتگاں، ایشاں باز کرتا، پدا واپس شتگاں۔ گڑا اے نہ، اے نادر شاہ بیات، پدا نادر شاہ رو، پدا نادر شاہ بعد، پدا دگہ گڑا دومی طریقہ کہ ایشی ملا ادا نہ نندی زیادہ جند، چیزی وقت نندی، پدا ایشی چیزاں زوری رو۔ ملا ایشی کہ پدا گڑا شاہی بعد مغلانی آخری حکمران تک کہ ظہیر الدین، کہ انگریز کہ تو انگریز بعد ہمیں مغل حکمران باں، ایشی نااہل باں آخری حد باں، آ تو درو ملک اش بات کہ 200 سال پدا کہ ہمدا حکمرانی کا۔ مقصد نااہل بیتگاں کہ قابل بھی بیتنا، اورنگزیب وڑے صلاحیت بھی بوتیں۔ آ ملک ءَ را ایشاں کہ قبضہ کرت نہ کو، کنفرم کہ قبضہ کرت نہ کو، نہ انگریز ءَ قبضہ کرت کو اور نہ ہی نادر شاہ ءَ قبضہ کرت کو۔ جی۔ ہمیشانی کہ تو نام گرگے کہ پاکستان ءِ تہا گیشتر ہمیشانی مثال دیاں کہ محمد بن قاسم و فلانی فلانی کہ شاہ تا فلان جاگہ مندر سرا، سومنات سرا یا کوئی مندر سرا حملہ کو، ایشاں جست حملہ کرتا، لوٹماری کرتا، شوتگاں۔ ایشاں نہ دگہ اسلامی ترغیب داتا، نہ کہ اودا نشتا، مطلب، وتی حکومت کرتا، نہ دگہ بدلی آرتا۔ صرف ایشاں منی ہرچی کس کہ من ونتا دیستا، گیشتر ایشاں مندرانی تہا یک ہمے علاقہ کہ ہمانی اپوز بوتگاں، یا کہ غیر مسلم بوتگاں، حملہ کرتا، آیانی لوٹ ماری کرتا، پدا شتگاں۔ تو یک گپے چونا جنگا ات کہ حاکمانی نزوری، یہ وجہ چہ ریاست پرشتگاں تو پرشاں۔ اور اے راست ہے کہ حاکم ءِ تہا ٹیلنٹ مبی یا گٹس مبی، آ ہچ معاشی صورت ہم ملک ءَ دیما برت کرت نہ کن۔ اور ایندگہ پولیٹیکل حوالے ءَ یا کہ گوں ڈنی ملکانی ہمراہداری ءَ آیانی پاداں شت کرت نہ کن۔ انو پاکستان ءَ من کرنٹ ایک جستے من ذہن ءَ آئے گئے کہ اگاں انچوش کہ سوویت یونین پرشت کہ گوشن کہ معاشی کم دستی حوالے ءَ چہ انی پاکستان اوں، مطلب، معیشت ءِ حوالے ءَ پاکستان ءَ چونا بنیاد ءَ چہ ہما زر ہما ایڈ بوتگاں، پنڈگ بوتگ، بلے چوشیں انی اے بدحالی حوالے ءَ کہ اے اور کموچ باز چین ءَ سپورٹ کنگ ءَ ایں۔ گڑا ادا تو پاکستان اور چین ءِ باندات ءَ چون گندے؟ منی زند ءِ ذاتی تجزیہ ہمیش ایں، من گوشگاں کہ پاکستان چون بوتا، پاکستان ءَ کہ جوڑ بیتا، پاکستان ءَ برطانیہ ءَ جوڑ کرتا کہ تو ہندوستان ءَ، مطلب ایشی کہ ہندوستان ءِ خلاف ءَ ہما کہ اودا مخلوق آزادی تحریک چلائینتا، آئینی خلاف ءَ۔ ہاں، گڑا پاکستان ءَ کہ بیتا، گوں پاکستان ءِ گتا سرا گڑا آ چون بوتا، آئی پہ برطانیہ ءِ واسطہ کار کرتا۔ برطانیہ ءِ باجگزاری گوشے کہ برطانیہ ءَ ہرچی گوشتا پاکستان ہما وڑا کار کرتا۔ وقتی کہ برطانیہ ءَ شت، امریکہ ات، پدا سپر پاور برطانیہ ءَ، برطانیہ ءَ بعد سپر پاور امریکہ بی، امریکہ بو، گڑا امریکہ ءَ شہ پاکستان آستہ آستہ پدا پہ امریکہ کار کو۔ مقصد ایش کہ امریکہ و پاکستان، برطانیہ ءِ مفاد یک اتاں، یکی دومی ءِ مخالف نہ اتاں، یکی دومی ءِ اختلافات آ وڑ نیست۔ گڑا برطانیہ ءَ بھی سائیڈ ءَ کار گت گوں، اور امریکہ ءَ بھی کار گت گوں۔ نوں چون بیگا؟ نوں پاکستان چائنا ءَ آتا۔ چائنا ءَ بھی گوشاں کار کنگی، نوں امریکہ و پاکستان ءَ یا تو امریکہ پاکستان ءَ را یکی ءَ کنگی ایں۔ بگوشی کہ من گوں تو بھی، تئی واسطہ کار کنی یا اینو دو آپشن ءِ واسطہ منا نہ لگی کہ تیار بہ بئے ایشی۔ اور پاکستان ءِ گتا بیت کا، منا، منی جند ءِ ذاتی تجزیہ، اگہ پاکستان اے وڑا رو، زیادہ امکان است کہ بیت کا چائنا ءِ ننگا برو۔ اگہ امریکہ ءِ ننگا شو، چائنا چون ایں، چائنا ءِ پاکستان ءِ فوج ءِ تہ بھی مردم ہا، پاکستان ءِ سیاستدانانی تہ مردم ہا، بیوروکریسی ءِ تہ مردم ہا۔ ہمے وڑا امریکہ ءَ را بھی است، ایشی مردم جوڑ کرتا ایشاں۔ ہاں، دوئیناں جوڑ کرتا۔ آ ننگا رو، اے وتی مردماں استعمال کن۔ اور منا ذاتی، منی ذاتی تجزیہ ہے کہ ہنون کہ کسانی چیز بیگا، یہ درش وقت کرتگ اتاں، دیما بیت کن پاکستان ءِ تہ بریگیڈیئر لیول ءِ خوبی بی۔ بریگیڈیئر لیول پہ یک ماحول خراب ہے۔ مخلوق ءِ معاشی حوالے اگہ I am F support نہ کن، دومی نہ کن، لانگ ٹرم ما گوشاں ہنون لانگ ٹرم۔ اگہ ایشی تہ یہ جنجال باں، گڑا انچو کہ افریقہ ءِ تہ بیتا، پاکستان ءِ تہ تو پیشک کو بوتگاں کہ ٹوٹل درا فوجی یجہ بیتا، جنرل یا تا ما مستر بوتا، آئی کرتا۔ اپریکہ ءِ تہ اے وڑ نہ، اپریکہ ءِ تہ آ بی کہ اپریکہ ءِ تہ بریگیڈیئر لیول ءَ بی کو بی، ہما پوجی مستریں، آ پوجی ءِ بی خلاف کو بیت کن گوشیں۔ منا شک کہ اگہ اے وڑ بی، بیت کن پوجی آرمی چیف یا کس آرمی چیف گون بی، آ زیادہ گوشن ملک ہمائی ننگ بی۔ آرمی چیف گوتی چیزے جنرل ءَ، اگہ امریکہ سپورٹ کن، بیت کن چائنا جیل ءَ چون کن، ہما بریگیڈیئر لیول ءَ یک کوئے پہ کنائینی۔ اگہ آننگا رو امریکہ ہمے کوہ ءَ کرت کن، اور پدا فرسٹریشن باز زیادہ پاکستان ءَ۔ پاکستان ءِ تہ ءَ مثال ہمیش کہ من ترا گوشتگ اے ملکانی داتگ اتاں، اے مئے واسطہ تجربہ ءِ، باندا مارا یک ریاستے جوڑ کنگی ایں، مارا مرچی یک جدوجہدے چلائینگی، مئے واسطہ پاکستان ءِ مانا ایش کہ کرپشن ایں، کرپشن ءِ مانا ہمیش ایں، یک گونی یے بزو تو گونی ءَ زر مان کن، دنیا ءِ زر مان کن، بلے گونی جیل ءَ کڑک ءَ زر شودا در کنانا، یا پلاسٹکی بزو ارا آپ مان کن، کسانی سوراکی کن، آستہ آستہ آپ درو دو در، تو ہرچی آپ مان کنے آپ شودا در کایاں کنگا ایشی۔ یک بلا یک ہاتھی بزو، مطلب پیلی بزو، پیلا را کسانی سوچن نی جان، جیل ءَ آستہ آستہ خون در کے ہمیں مزنی پیل آخری ءَ کپی میری ایشی۔ کرپشن ءَ، نیپوٹزم ءَ، اور اقربا پروری ءَ، رول آف لا نہ بی، آ ملک چلت نہ کن۔ اور پاکستان ءِ تہ انقلاب آت نہ کن، کنفرم ایں۔ پاکستان ءِ درائیں ٹوٹل سوسائٹی ءَ تو چارے کرپٹ ایں، مورلی بھی کرپٹ ایں، اکانومیکلی بھی کرپٹ ایں۔ پدا ایشانی تہ ادا نوں ہمے بیت کن چیزے وقت است ایں، بلوچستان ءَ لوٹ مار کن، دومی جاگہ کن۔ منی زند ءِ ذاتی رائے، پاکستان ءَ را مستقبل نی۔ پاکستان ہمے وڑا بی، پاکستان ءِ تہ گی بریگیڈیئر کو آت، پاکستان باز ہمے چندی بی کہ آرمی ءِ تہ وت موت جنگی بی یا ایشانی پوج ءِ تہ وت موت جنگی بی۔ ایشی پدا ہمیشی ءَ تو ویسٹ ءِ مخلوق ایں اور ادا ڈن ءَ باز ترسگ ءَ کہ ایشی ہمے ایٹمی مواد استاں، دومی استاں، اے در یکی دستا مہ کپاں، اے دگہ بلائیں تھریٹی ایں، اے بلائیں مسئلہ ایں۔ اے نوں من اندازہ چو I am F ءِ ذریعہ یا انٹرنیشنل مانیٹری مچنانی ذریعہ ایشرا چو کمے دباؤ دئیگا چیز کہ ما وتی چیزاں پہ شرط و شرائط ایشی سرا من نارینا۔ دیما پاکستان منی جند ءِ ذاتی انداز ءَ اے وڑا شت نہ کن، منا نہ لگی کہ اے وڑا برو۔ چائنا تو شک چیچو وھد تک سپورٹ کن؟ انی حالات و ایران ءَ فرض کن، سعودی ءَ ایشاں ہوں وتی کمو بدلی آرتا گوں۔ یا پاکستان ءِ ہمسایگ ملک و ایران، انڈیا، یا کہ اسلامی ملکانی تو چارے کہ سعودی ہیں۔ اور نوں چین ءِ ہمے انٹرفیئر کہ آتا گوں، چین چنچو حد تک پاکستان ءَ را زندگ آکسیجن دات کرت کن، تئی خیال ءَ؟ منی خیال ءَ پچ چین نوں لوٹگاں، چین ءِ کوشش انت کہ نوں مالا سعودی ءِ مسئلہ ایش کہ سعودی ءِ حکمران ءَ آئی گوں امریکہ، امریکن ڈیموکریٹ ءَ کہ یا خاص کر بائیڈن ءِ گروپ لوٹاں کہ ما ہما role of law be, democracy be, اے کم دباؤ دا۔ آ نوں ہما عرباں کم قبائلی حوالے آیاں بیت کن کم ایشرا وتی انسلٹ سرپد بیتگاں۔ کمی وتی ہما چو بے عزتی سرپد بیتگاں۔ گڑا آنی کوشش کنگ ءَ ہنو دوران ءَ آیانی کوشش کہ ما گوں ایران ءَ یکجا، ایران ءَ ما وتی اختلافات مکناں، ما پدا گوں چائنا ءَ یکجا بباں، روس ءَ یکجا بباں۔ نوں پیشا پاکستان ءِ تہ یکی بیتہ کہ پاکستان ٹوٹل اگہ امریکہ نینگا نہ بیتہ، بیتہ گوں چائنا ءَ نہ شت، چائنا ءَ بیتہ، گڑا امریکہ بھی دباؤ داتا، دومی سعودی ءَ بھی دباؤ داتا۔ نوں پاکستان ءِ واسطہ یک جوانے کہ نوں سعودی دباؤ نہ دم گوشے کہ سعودی وت ہما نینگا چو کمے جھکاؤ است نوں کہ ما انکلینڈ وقتی طورا۔ نوں گڑا اے چائنا کوشش کنگ ءَ کہ منا امریکہ کہ سپر پاور بو، امریکہ سپر پاور ءِ مستریں یک نشانی، ہر چو یک ملک کہ سپر پاور بی، ای نشانی ہے، مطلب قدرت تا نشانی بی۔ ہما گوشے کہ مثلاً اے بی ہوری بی، جمری کہ گرند بی، اے بی، گڑا تو زانے کہ ہور نشانی ہے۔ انچو یک ملک کہ سپر پاور بی، آرا سپر پاور بی گئے، گڑا آئی نشانی انت، یک نشانی ہے کہ ہما خطہ کہ است تا، خطے تا، مطلب امریکہ ہما کہ وتی خطے تا، آ کہ سپر پاور بوش برطانیہ با، آئی ہما خطے تا ہیجمنی بی۔ ہمے ملکانی تا آئی اثر رسوخ کو، ہمے ملک ترا وتی کنٹرول کرتا اولی سرا، گڑا پدا دیما ریاں کو۔ چائنا بھی انو ہمے سیم سچویشن تا وترا کوشش کنگا کہ ہمے ریجن تا من نشتگوں، کنفلکٹ استا، ایشاں ما ریزالو کنی اور من وت میڈیٹر کردار ادا کنی، ما اے درا ایشو حل کنی۔ بیت کا پاکستان ءَ بھی ہمے وڑا کوشش کنی کہ پاکستان ہمے کمی چکا مسئلے حل کنی، بلے پاکستان ہما صورت تک کہ پاکستان ٹوٹل آئی حمایت بی بی، امریکی اگہ زیادہ ما بی حد یا آ کرتی کا ایشے، بلے امریکہ بھی چارگا ایشے۔ نوں پاکستان وامے سرا گوزگ ءَ۔ پاکستان ءِ جند ءِ تہا وڑے نی، آ چمدار، ہندوستان چمدار نہ دومی ملکانی، پاکستان چمدار امریکی ءِ دومی۔ نوں پاکستان ءِ سچویشن ہما سری لنکا ٹائپ ءِ وڑیں سچویشن بیت کن۔ تو پاکستان ءَ چہ پاکستان ءِ تہا اے وڑیں سچویشن باندا بہ گوں ملک ءَ اے مخلوق مخلص نہ، ما زانگ ءَ گوں چیزے مردم ایشاں، اے ہر یکے کرپٹ ایں، بجمان ایں، پژمانی انچو زیادہ یک وتی ذاتی مفاد ءَ چارگ ءَ گوں ہر یک مردم بوت کن چیزے بہ بی زیادہ چارگ ءَ۔ گڑا یکے گوشی امریکہ منا زر دما، امریکہ گون بی، یکے گوشی چائنا منا زر دما، چائنا گون بی۔ ہمے وڑا منا نہ لگی کہ شدا اے وتی ملک ءِ واسطہ بہتر یک رائے دا۔ گڑا اے دوران ءَ بلوچ ءَ کہ مئے واسطہ خاص کر ما ہمے کہ اے گپاں جنگاں، اے مئے واسطہ، بلوچ ءِ واسطہ مارا اگہ دیما رہگی گوں، نو مارا بھی شی چیزاں سبق زورگی ایشی کہ ملک بھی انچو کہ بلا ما کہ ملکانی خاص کر تجزیہ کنگا اتاں، نو گپ کنگا اتاں، دومیانی کنگا کہ ریاست جوڑ باں، قومی مفادات، ذاتی مفادات ءَ باید ترجیح دیگ بہ بی۔ نیشنل انٹرسٹ ابو بہ بی ذاتی انٹرسٹ ءَ۔ مردم کایاں ریاں، جولیس سیزر آت شو، اوگسٹس آت شو، عثمانیہ ءِ تہ عثمان آت شو، مراد آت شو، سلیمان میگنیشنٹ آت شو، تئی ہندوستان ءِ تہ بابر آت شو، تئی ہندوستان ءِ تہ اورنگزیب آت شو، شاہ جہان آت شو، مطلب تئی روس ءِ تہ پیٹر دی گریٹ آت شو، مطلب ولن بھی آتگ، ہیرو بھی آتگ، بلوچستان ءِ تہ چاکر بھی آت شو، بلوچستان ءِ تہ نصیر خان نوری بھی آت شو، عبداللہ خان قہار بھی، آ بھی آت شتا، ہیرو بھی آت شتا، ولن بھی آت شتا۔ مانا ہم نائلیں بھی مردم۔ تاریخ پدا تئی مرچی کرنٹ افیئرز یاد نہ کن، تاریخ تئی 50 سال، 100 سال بعد آ تئی رول ادا کن کہ تو سوسائٹی ءِ تہ، وتی قوم ءِ تہ آیا وتی ذاتی مفاداتاں ترجیح دیئے یا تو قومی مفاداتاں ترجیح دیئے، نیشنل انٹرسٹاں تو ترجیح دیئے۔ کہ تو نیشنل انٹرسٹاں ترجیح دیئے، تئی قوم، تئی وطن، تئی زمین شہ درساں گڑا دیما ترے۔ تو آئی دفاع ءِ خاطرا، تو آئی تحفظ ءِ خاطرا، تو ہرچی کنے۔ اے نہ کہ منی ذاتی مفاد رو گڑا نہ، گڑا اے نہ۔ پاکستان ءِ تہ اے نیچر نیست، پاکستان ءَ تو گندگا اے نیست۔ افریقی بھی ملک درو خوارا اے نیچر نیست۔ گڑا ہر جاگہ کہ اے نہ بی، آ ملک تباہ برباد بی۔ جی۔ جی، چون تو گپ کنگا ات کہ نیچر ءِ حوالے تو گپ ات، اقدارانی حوالے گپ ات، پدا قابضانی گپ ات، حاکمانی کوالٹیانی بارے تو گپ ات۔ دومی نیمگا ما چارا کہ شما وت آزادی پسند ئے، آزادی جدوجہد کنگا ئے، پدا بلوچستان یک نیمگی تو چارے کہ پاکستان ءِ انچیں یک مطلب ملکی دستا قبضہ ایں کہ آ وت ءَ مطلب ایشی تہذیب ءَ چہ سک باز دور ایں۔ دومی نیمگا تو چارے کہ گجر ایں، پارس ایں یا ایران ایں، آ اودا ہوں یک ہمے وڑیں ریاست شمئے سر قابض ایں کہ بلوچ ءَ را چہ تہا بدل کرتا۔ بلوچ ءِ مطلب ہما انچوش کہ تو گوشگا ات مورلٹی، انچوش تو گوشگا ات اقدار، ہمے تو گوشگا ات کہ قوم، کرپشن نہ بوگ، یک مائنڈ سیٹ ءِ دوئیں علاقاں ہر جاگہ کہ استیں بلوچ ایشانی تہا آ فیڈ کنگا انت، آستہ آستہ انجیکٹ کنان انت، سلولی تی زہگانی تہا، گونڈوانی تہا، تانکہ آ مزن بن، پیر بن۔ نوں اے مائنڈ سیٹ ترا گون انت، تو جدوجہد کنگا بلوچستان ءِ تہا، ہنو تو بلوچستان ءِ آزادی ءِ تہا ئے۔ گڑا جست اش انت کہ شما تو سوبین، مطلب ما ہمے گپ ءَ اتاں، کامیاب ریاست، ناکام ریاست، حکمرانی کوالٹی، نی آزاد ریاست ءَ شما بلوچستان ءَ را کہ آزاد کنے، گڑا اشرا کامیاب ریاستے جوڑ کنگ ءِ ہاترا لازمی چی ایں، کنگ چی کپی؟ بالکل، تئی گپ صحیح ہے۔ مالا معاف چا، یک کہ ما چوش مانا وتی ذاتی حوالے ءَ، چاکر اعظم ءِ سرا چیا فخر ہے۔ ما تو فخر کنیں کہ آئی میں مورلٹی یا بی بی مورز بہ باں، ویلیوز بہ باں، ایتھکس بہ باں، مئے دود و ربیدگ بہ باں، مئے، مطلب، اے ایشانی بنیاد آئی مارا داتاں گوشاں۔ نوں مرچی چون بیگا ایں، بلوچ ءَ را، بلوچ ءِ، چی گوشے، نیشنل کریکٹرسٹکس شہ دومی ءَ الگ کنگا ایں، پنجابی الگ کنگا ایں، ہریجن ءِ درا ملک الگ کنگا ایں۔ تو وت چار ہما دوران ءَ تا، مطلب، اگہ ہندوستان بیتا، افغانستان بیتا، ایران بیتا، یا کہ ادا ایدگہ جاگہ بیتا، چیزے جاگہ ویلیوز بیتگاں، پرنسپلز بیتگاں، بلوچ ءِ ہما نیشنل کریکٹرسٹک گوشے، بلوچ ءِ روایت گوشے، بلوچ ءِ، مانا شے کہ گپی کن، کولی کن، آئی سر اوشتی، بلوچ گوں یکے ٹریٹی کن، آئی سر اوشتی، انچو کہ چاکر خان ءَ بہ بی یا نصیر خان نوری ءَ بہ بی یا دومی ءَ بہ بی، ایشاں کرتگاں۔ پدا کون انت بلوچاں بازاں بیتا، آئی ٹریٹی آنی سرا اوشتاتگاں، ایشاں ٹریٹی کرتا وتی ٹائم۔ ایشی ءَ تو من ترا معلوم ہے، معلوم نہ، کراچی کہ پورٹ بی، بلوچاں اگہ گوں کلورا یا کلورا ما سندھیاں کہ مڑتگاں گوں راٹے ما مغلان گوشتا، زبان داتگا کہ آئینا داتگا، گڑا آیا سپورٹ کرتا، ہما مردمان جتا پدا دستا داتگا۔ ہمے کہ کراچی ءَ را تئی محبت خانی خون بہائے منی خیال ءَ داتگ، بلوچ ءَ را رستگ ات گوں کہ محبت خان گوں ما مڑی گوں پدا آز متاثر بہ کہ بلوچ ءَ کرتا ترا کراچی پدا پورٹ، کراچی دئیگ تئی بیتا گوں۔ انچو عبداللہ خان قہاری مثلا ترا کچی دیگ بی گوں ایشیں۔ بلاں پدا، بلاں آ مردماں پدا ہر چاہے مغل حکمران بیتگاں، چاہے احمد شاہ ابدالی بیتا، آ ٹیم بے تی کنگ کہ بیتگاں، بادشاہ بیتگاں، یا تی ہما رولرز بیتگاں، سمندر خان بی بی، احمد شاہ ابدالی بی، سوری، نصیر خان نوری بی بی، یا کہ تئی عبداللہ خان قہار بی بی، آیانی ہما ورڈزنگ آیانی واسطہ تو برو پچا چونیں جوانیں بیتگاں۔ پچا آیاں وتی گپانی سرا اوشتاتگاں، آیاں ٹریٹی منتگاں، آیاں رول، ہما گپے کرتا، آیانی سرا وترا داشتا۔ نوں پاکستان ء گت چون ہے؟ پاکستان مرچی آتا منی چون کنگا ہے، منی روایت ء، منی ذہنیت ء کنگا ہے، منی ذہنیت ء سوچنی گون ہے، انجیکشن ہے۔ ہما پنجابی روایات، گندگیں گلیزیں روایات، ہما امورلٹی، غلطیں چیز ٹوٹل مئے ذہنانی تھا آستہ آستہ، آستہ آستہ، یعنی یک کچ کنگے سوچنی زورے انجیکشن کنا، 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 گونڈوکی یک چو سلیبس ء پچارے، پدا کالج و یونیورسٹیانی چارے، دگہ جاگہ چارے، پارلیمانی مخلوق گندے ہر جے، ٹوٹل بلوچ ء چون کنگا کہ ما بلوچ ء زمین تو گئے، نوں بلوچ ء تیا مستریں طاقت کہ است انت کہ بلوچ ء داری، آئی روایتاں، آئی اقدارزاں، آئی ویلیوزاں، آئی نیشنل کریکٹرسٹکساں، آئی موریزاں، آئی فوک ویزاں، اے چیزاں ما چون بکنی؟ آستہ آستہ بلوچ ء پنجابی جوڑ کنگ ء کوشش کنگ ء، بلوچ ء ویلیوز ء ختم کن، مائنڈ سیٹ ء پنجابی مائنڈ سیٹ جوڑ کنگ ء۔ ما گوشیں کہ ہنو مئے کرا ریاست ء، تاکہ ریاست نیست ء، ہمے کرا موریز ہستاں۔ مئے کرا قانون نیست ء، رول نیست ء، قانون نیست ء، موریز ہستاں، ویلیوز ہستاں۔ ایشانا تو موریز و لو ء تا فرق است، قانون ء تا کہ قانون ء تا تو کارے یک رولی بی، آرا ریاست امپلیمنٹ کن، بندی دی، یک غلطی کن، آرا کہ جیل کن، آرا کہ سزا ء داں، آرا چی کہ قانون ایر ء، ٹریفک ء تو وائلیشن ء کنے ترا اے قانون، اے قانون ء تحت ترا گی، ترا نوٹس داں، ترا چی داں، منا آ ریٹن قانون ایر ء۔ مئے کرا انو آ چیز نیست، مئے کرا مئے موریزاں، مئے فوک ویزاں، مئے ویلیوزاں کہ مئے پس و پیروکاں، بلوچ اینسسٹراں، بلوچ ہمے سرا داتگاں، نوں مارا ہمے مضبوط کنگیاں، مارا گوں پنجابی ء ہما مائنڈ سیٹ زورگی نہ، اے یکے مارا ادا ریزسٹ کنگی ہیں، باز ریزسٹ کنگی ایشی ہیں، اور اے دارگی ہیں، اور پنجابی بالکل تئی گئے۔ دومی کہ ما، منی جند ء ذاتی رائے، جدوجہد ما ساری ء بھی گوشتا، ما ہنو گوشن جدوجہد ریاست ء نعم البدل ہیں۔ مرچی جدوجہد ء تہا ترا اے کنگی ہیں کہ جدوجہد ء تہا کرپشن ختم کنگی ہیں، کوشش کن کہ کرپشن مہ بی، نیپوٹزم مہ بی، انسٹیٹیوشنانی بالادستی بہ بی۔ باز پدا مردم ہمے گپا جاں کہ ریاستانی بہ بی، دومیانی بہ بی، ہمے گپا جاں کہ تو باز مردم جمع کن، مزنیں ہجوم ترا گون بہ بی، ترا درا سپورٹ بکناں، گڑا جو اے غلط تے۔ انون دورنا، انون دورنا ثابت بیتا، اٹلی ء تا فیریٹو ء بلکہ نام اشکتا، آئی یکی است، 80-20 رولز آرا گوشاں۔ 80-20 رولز ء تحت ایشیں کہ منا یک پارٹی بی، یک تحریکی بی، یک آرگنائزیشن بی، یا ریاستی بی، گڑا آ گوشگاں کہ ایشی تا ایشیں کہ ترا تئی صلاحیت، تئی ٹیلنٹ، منا گوشاں 20 مردم، 20% مردم 100 مردم ء کار کن۔ ہر جاگہ مثال ء کہ تانو بازی وڑ دا، تئی کرا منا بوٹ آں، تئی کرا بوٹ 10 جوڑا ہا، بلے تو 20% بوٹ 80% جاگہ زیادہ پادا کنے۔ گودان چو بی بی، موبائل بہ باں، تئی نمبر بہ باں، تو موبائلانی تا دگہ چیز بی بی، تو زیادہ 20، تئی چیکا کانٹیکٹ موبائل دا 100%، بلے تو 20% زیادہ کنے، 80% ہمیں 20% انسر کنے، 80% سر رابطہ زیادہ نہ کنے۔ گڑا ہمیں کار کے کہ ہمیشہ تعداد نہ ہے، ہمیشہ نہ، گڑا چون کنے ترا مردم درگیجی گیا۔ مالا پارٹی بی بی، یک آرگنائزیشن بی بی، آرگنائزیشن تے 20% مالا be N M be, be R P be, free Balochistan be be, یا ملیٹنٹ آرگنائزیشن بی، یک آرگنائزیشن یہ تا 20 مردم ہمیشہ کہ آ 80% کار کا، 100% کا، مطلب 20% مردم 80% کار کا، 80% کے کار نہ کا، ہمیں 20% مردم کار۔ گڑا ترا ایش درگیجی کہ ٹیلنٹ چارگی ہے۔ گڑا ایشانا ترا چون کنگی، ایشانا ہما حسابا کار دئیگی انگو کہ تو کنے پدا یکی چونے ما گوشگا کہ کسانیں کرپشنی بی، کسانیں نیپوٹزم بی، دومی بی، ما ایشاں ویلیو نہ دے، مرچی ایشاں ما ویلیو نہ دے، باندا ریاست بنیاد ایر با، باندا گومی کرپٹ ماحولا، گومی چیزا تو ما ریاست چلائینت کرت نہ کنا۔ مالا تو وت انو چا روانڈا، روانڈا تا من وت تقریباً 20 سالا یا 30 سالا تو وت چارے شما، شما وش کت روانڈا تا، انچو بیتہ کہ روانڈا دنیا ء تہ ٹوٹل تریں ناکام تریں ریاست۔ توتسی، ہوتی، اے وت ما وتا مڑا، وت ما وتا جنگ و جدل، مطلب اے درائیں چیز اے روانڈا ءِ تہ بیتگ۔ انو کہ آتا ہمے قانون مطلب گوشگا ایشانی لیڈرشپ آتا، لیڈرشپ ءَ دیستا، یار بابا، ما تو وت ما وتا مڑگایاں، ما وت ما وتا وترا جنگ کنگایاں، ما تو وترا تباہ برباد کنگایاں۔ مئے کار گڑا آتگاں، مطلب ہمے نوکیں لیڈر کہ آتا۔ اے نو چون کرتا، کم ایشی ریفارم آرتا۔ کم کوشش کنگا انگو کہ نا بابا، ریاست ءِ چلانگ ءِ خاطرا منا کرپشن دارگی ایں، منا رول آف لا کمے کارگی ایں گوں، ہمو نیپوٹزم کنگی نہ، کمے سسٹم کرتا سنگا وتی جہاز بھی جوڑ کرتا، انفراسٹرکچر کنگا۔ انو گوشاں کہ روانڈا باز ترقی کنگے دیما بیت کن 10 سال، 12 سال بعد سنگاپور ماڈل ءَ بزوری ایشی۔ یک مردمے ءِ تھا یک ہنچیں نااہلیں ملکی بہ بی، یک نااہلیں ہم چیز بہ بی، آئی تھا کہ اے کمٹمنٹ ہستیں، آئی تھا اے جرات و ہمت ہستیں کہ من کار کنی، گڑا ایشان داری ءَ دیما رو۔ اے نہیں کہ من 1000 مردم گونا اور ہزار ہزار نااہلاں، کرپٹاں، بجمان، بس منا ہر حال زورگی و دیما رہگی۔ اے گڑا کمپرومائز سر کمپرومائز کنی۔ اے ریاستانی دیما ریاست چلائینت نہ بی، اے وڑا ریاست دیما نہ روشے۔ ہاں، کوشش کا مردم وتی ذاتی کہ ہما قوم ءِ ودن، قوم ءِ تاستا جنجالاں کم کن، وتی مسئلہاں کم کن۔ دشمن کوشش کن کہ تئی مسئلہاں زیادہ کن، تو وتی مسئلہاں کم کن، وتی جنجالاں کم کن، و کوشش کن وت ما وتا ملا اتفاق، اتحاد بی، و ملا کوآرڈینیشن بی، کجا کجا پوائنٹ سر منی گوں دومی پارٹیاں کوآرڈینیشن بی، ایشاں مردم حل کن دیما۔ گڑا ریاست کہ مارا بنانگی، ریاست ءِ چی چی بست۔ نو مرچی دوران تا پدا ما گپ کن کہ روم ءِ دوران تا، سلطنت عثمانیہ ءِ دوران تا، اے مغل حکمرانانی تا، یا کہ 100 سال ساری رول ءِ تا فرق آتا۔ انچو کہ تحریکانی تا فرق آتا، یک تحریک روس ءِ پروشگ ءِ ساری ءِ تحریک بیتگاں، یک تحریک روس ءِ پروشگ ءِ بعد ءِ تحریک بیتگاں۔ باز مردم یہ فرق ءَ نزان، آ تحریک ناکام بوتگاں۔ انچو ریاستانی ءِ، ریاستانی تا یک دوران ءِ، آ دوران ءِ بیتگاں کہ انچو مکشی براسا براسا را جتا، پسا زاگا را جتا، پسا زاگا را پنجریں تا بند کرتا، زاگا پسانی چم کشتگاں، آ براسا را کشتا، آ را کشتا، اے آتا، آ را جتا، آ دوران ءِ تقاضا ہمے بیتگاں۔ مرچی دوران ءِ تقاضا مختلف آں۔ مرچی دوران ءِ تقاضا ایش کہ ترا انکلوسیو انسٹیٹیوشن جوڑ کنگی ہے۔ انکلوسیو انسٹیٹیوشن ایش کہ ترا تی قوم ءِ تا سے پارٹیاں، چار پارٹیاں کوشش کن، بلے ما پارٹی، آ پارٹیاں ٹالریٹ کنگی ہے، ترا تنقید برے تعمیر کنگی ہے، ترا یکی را اے کنگی ہے کہ نا ما یچ ننداں، حکومت کناں، ملک ءَ چلائیناں، ملش کہ یا مسئلہ با مثلاً ڈائیلاگ، ڈیبیٹ و ڈسکشن حل کناں، انہیں رے جنگ کناں۔ دشمن لوٹی، دشمن ہر جگہ لوٹی۔ ہمیں روانڈا ءَ چا 20، چیک 30 سال، 40 سال توتی روسی لکھانی تعداد ءَ مردم موت، در بدر، عذاب ایشیں۔ آخر کار آت ہمیں یک لیڈر آت کہ بابا اے چیز مارا نقصان دیا، بیا وتی مسئلہ اے وڑا حل کناں۔ مرچی کچی کا فائدہ گارا دیگا ایشیں۔ سنگاپور ءَ چا، ایدگہ کامیابیں ملکاں چا، ہر افریقی باقی ملکاں چا جنگ جدال، وت ما وتا یکی دومی ٹالرنس نے، برداشت نے۔ پدا اے دوران ءَ تو چون بی، لہتیں اپرچونسٹ کے، لہتیں ہما مردم کے کہ جنگی منافع خور یکی کے، یکی کرپٹ مردم زیادہ کایاں، یکی ہما کہ نیپوٹزم ءِ شکار، اے کایاں، اے چون کناں، اے چیزاں زیادہ کنگ ءِ کوشش کناں۔ اے مشکلات، مسئلہ، مسائلاں زیادہ کناں، بجائے کہ ایشرا کم کنگ ءِ کوشش، گڑا زانتکار باں، ہما کہ جدوجہد ءَ گوں مخلص آں، آ بایدیں وتی جنجالاں کم کناں اور دشمن ءِ جنجالاں زیادہ کناں کہ دشمن وت مرچی یک انچیں سچویشن ءِ تہا کہ ترا آئی کنگی، آئی نہیں کہ ترا دشمن بہ ترا جنگ داں، ترا بہ میڑی نی وتی یک کام مچنی ءِ سرا اور پدا ما بگوشاں کہ نام گڑا اے کار دیما نہ رو۔ منی جند ءَ ما یکی دومی بایدیں برداشت کناں اور ما ہاں تنقید برائے تعمیر بہ بی۔ منی تہ مسئلہ یا منی تہ مسٹیک یا بالکل ترا حق بہ بی تو منی مسئلے سے تنقید برائے تعمیر کن کہ ہما چیزا ما چون بہتر سے بہتر کرت کناں۔ جی، منتوارم چہ شما ہتے میں دیوان مرچی مارا باز سرپدی دا، بازیں چیزیں تاں تو شری تچکا بیان کرتا۔ ما شما لک لک منت کہ شما ہتے۔ منتوار، مہربانی۔ جی، مڑاہداریں چاروکاں، ما گپ کنگ ءَ اتاں گوں واجہ شبیر بلوچ ءَ بلوچستان ءِ ہسٹری ءِ سرا اور ایندگہ ملکانی ہسٹری ءِ سرا کہ ملک چون جوڑ بوتگاں اور چون پرشتگاں اور حاکمانی کوالٹی چی بوتگاں۔ ہمے وڑا کہ سنگت گوشگ ءَ واجہ شبیر بلوچ کہ ایتھکس یا کوڈ آف کنڈکٹ یا کہ ہما حاکمانی کوالٹی الما ضروری ہیں، باز ضروری چیزے۔ ہمے رنگ ءَ کہ ما چاکر خانی یا کہ نصیر خان نوری ءِ بابت ءَ ہبر حال کنگ ءَ اتاں، ما گوشگ ءَ ات کہ ہر وہداں کہ کسے ءَ کہ گپ کنے، گڑا ہما دوران ءَ، ہما وہد ءِ زمانگ ءَ گوں آئی ءَ را کمپیئر بکن۔ مروچیگیں مئے بلوچ کہ 2023 ءَ نشتہ، فیمینزم ءِ آدینک ءِ تہا یا کہ ہیومن رائٹس ءِ گلاسزانی تہا ما اگاں چاکر خان ءَ تور کناں یا ما نصیر خان ءَ تور کناں یا کہ ما دگہ کوہنیں 18می صدی ءِ، 16می صدی ءِ مردمے کاراں دیما آرگوں ادا کر کہ رد کرتا یا غلط کرتا، گڑا بگندے آئی ہما صحیح ریزلٹ مارا دراتک کرت نہ کن۔ اے زان ہر کس مروچیگیں مئے وانندہ گوشن کہ جاڑو ءَ غلط کرتہ، رد کرتہ، خراب بوتہ سکا کہ وتی زہگ ریشانی دست جنگ ءِ ہاترا زہگ گردن جتہ۔ شے مرید ءِ ہم بابت ءَ گوشن کہ ہانی چیزے نہ بوتہ کہ آئی بخشاتہ۔ ہمے وڑا چاکر ءِ جند ءِ بابت ءَ ہم بازیں گپاں کہ کولانی سرا یا زبانانی سرا کسانیں گپے سرا اینکس مردم کشتہ، احمق بوتگاں یا بیوقوف بوتگاں۔ بلے ما شما دراہ زاناں کہ زہگ ءِ گردن ءِ جنگ سکا گران ایں، یا کہ وتی جنین ءِ، وتی دشتار ءِ بکشایگ اوں سکا گران ایں۔ ہرچ کار ہما کول کہ بوتگاں، درست سکا گران بوتگاں، دردناک بوتگاں۔ بلے دومی نیمگا اگر تو چارئے، گڑا آیانی کرا آ دوران ءَ چاگرد ءِ تہا زبان ءِ ورگ یا کہ چاگرد ءِ تہا چمانی جہل کنگ شہ زہگ ءِ گردن ءِ جنگ ءَ گرانتر بوتہ، مشکل تر بوتہ۔ پمیشکا بلوچ ہر وہد ءَ تنیگسی تک آئی زبان ءِ حوالہ ءَ مشہور بوتہ یا کہ نامدار بوتہ کہ بلوچ زبان ءَ کدی نوا، پمیشکا کہ اے ڈولیں عمل بوتگاں۔ اگاں اے عمل مہ بوتن اتاں، مروچیگیں بلوچ، مروچیگیں بلوچ ءِ زبان، مروچیگیں بلوچ ءِ ایتھکس، مروچیگیں بلوچ ءِ اقدار نوکیں بلوچ ءِ دستائیں، وانندہ بلوچ ءِ دستائیں۔ ما شما بچاراں بگنداں کہ قدیم بلوچ کہ وانندہ نہ بوتہ اور جدید بلوچ کہ وانندہ ایں، اے دونانی تہ فرق چی ایں؟ مارا شمارا گندگا کیت ایں کہ ہما مورلٹی، ہما ایتھکس درا پاکستان ءَ گار کرتگاں۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وہد پس آسر بی، تا دیمے مراگش ءَ زندمان وش با۔